آمين وادينا قدس دنجل مريم ناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك بحلينا أخي دنجل يخي بسقاخون دنجل يخي عد إجزاهير قويتا سراويت سلام لك الله سخي خابن استبرختي أخي فرما حسنكم بروحي أوم لتسقاك زابير بساخي وادينا قدس دنجل مريم ناي قدوس جبريل ملاك سلامتا سلام لك سخي خابن استبرختي أخي فرخر سخوم بروحي أوم لتسقاك زابير بساخي أوف السيت دسي بالكي حتياتنا خحد قلنا نافكر ودخ إياس كريستوس من تانا محرة لمن لنا آمين سجانا نقدس دنجل عادلكم أبي دتر سوري ميت كوين وزارة سنة بس أنا نقدس دنجل مريم أحكمكم أعطيكم زلهم أنا كوست أنا دي I don't know. هو آيفون مؤخر ده حلو خبرك صارينا فرويني نباخ فرويني هراي مسكانا نقدس دنجل مريم وقدسي ملئت تسقى كل كيزي دنجل سلخونكي ولاديت أملاخ عد كريستوس سلام نبلكي ما انت حتياتنا حتى قلنا نفقول ما أدخي طولتنا أعرقلنا نحكينا برهان يسوس كريستوس أملاخنا زولت كلنا قدستي دنجل سلام نبلكي نحتياتنا نفسنا حديكو كمحرنا نبقيتا لمن لنا وقدستي دنجل مريم ولاديت أملاخ نزر أسب ما أنتي أمالاديت ناب وجهي يسوس كريستوس بحرقة حتيات تتقونا لمن لنا وني حقي نقستي دنجل سلام نبلكي ون أماني الأملاح زولت كلنا كرعات زرنا سلامتان أربالكي ودنجل بوغيتا بيسوس كريستوس زتا أمامنت أما لديت حتيات ما أنتي حتى قلنا تذكرنا آمين آمين متى وصلت هايمانوت سارة راي دكتور تنك ما أتوي ጸሎት ሃይማኖት ወአደ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ወቅድስት ድንግል ወላዲት አምላክ መድኃኔ ዓለም ዘወለድከና መጽኡ ከአን ነፍስና ዘሐደ ዘድሃነናን ነመስክነኪ ወጎይታና ንጉስናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ክብር ንዓኻ ይኹን ንስኻን ሐዋርያት ሞገሶም ንሰማዕታት አኽሊሎም ንጻድቃን ዕለቶም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንኃጢያን ሕድገት በሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስተር ንሰግደሉ ነበሩ ወጎይታ መሃረና ወጎይታ ባረከና አሜን ሃይማኖት ጸሎት ሳሙኤል نخلو بزحزة سماين مدرن زر بزفترة بحد أملاك بيابير عبنا أمن بحد وقيتها بإيسوس كريستوس علم كي تفترة مسوه له زغنا ولد أبو هدونا أمن كاب برهان استرق ببرهان كاب حقني أملاك استرق بحقني أملاك استول دنبر فطر زي كونه ملكوت مسأب معنا زغنا كله بو استفترة بزيكو بنا عبدين جرزالله يكون ويساب سماي جل من استفترة البون من تانا من تسب من تبرحنا كاب سماي زورده منفس قدوس كاب قدس دنجل مريم سقال بيسو سب كونه دما بزمن بنتنا وبيلاطس من تانا تسغله مكرا مسكل تقبله موت تقبره اب قدسات مصحف خمس تصحفه اب سلسله معلفه موتات تفريتنسه بخبرنا بسمايات عرقه اب يومنا ابو تقمته كم بحدش دما هي وانا نموتان فرد بخبر خمسيو لمنقسون مودعتها يبلون ويتان محوين بزخونه كاب اب السرته منفس قدوس نعمن مسابن ولن نسجدلن نمسجنن مساب نبيات حديث استناغري لعل كله بزخونات بني حواليات دبي بحنت قدس بيت كريستيان نعمن حتيات من السراي بحنت طمقتهم نعمن تنسى موتان نزل علم مسيحيوت تسفى نقبر امين
او ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ሕደገልና ክርያላይሶን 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 Kerjalaison. ክርያላይሶን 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 Krealaison, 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 ክርያላይሶን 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 Kerjalaison. ክርያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማያትን ምድርን በክብርኻን ብልግስኻን ሙላአትየን ኦንኹሉ ትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ኃይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን ኦ አምላኽ አባና ሕደር ንበደልና ቅሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድልየትናን ብዘይድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉሁድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ ትብልዕልና ስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ እምበር ከም ተግባርና ይኹን ኦ ጎይታ ብቑዓት ግበረልና ብምስጋና ከምዚልና ክንጽሊ ኣብ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከም ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎን ከም ዝሓደግናሎም በደልና ኣበሳና ሕደገልና ካብ ኩሉ ክፉእ ድሕነና እምበርና ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘላለም ናትካ እሞ ኣሜን ኦ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለኪ ብሕሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለካ ኣለኹ ስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኺ እውን ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍሲት ደስ ይበልኪ ሓጢአትና ክሓድገልና ናፍቅር ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ንዘላለም ዓለም አሜን ጸጋ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረት ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ ንስሓ ጸሎት ዓድልዎ ኣቦና ዶክተር ጽጋብ ኣቦና ኣብ ጉባኤ ኣለዉ ናይ ንስሓ ጸሎት መዓዛ أمين فيكم كبر المسكانة المتاني علمكم አሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባረይ ይኹን ብቃል ብሓሳብ ይኹን ብኩሉ ህዋሳት ዝሓጣእናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐና ሕደገልና ኦ ኣምላኽና ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ነፃ ግበረና ካብ ኩሉ ሓጢአትን ካብ ኩሉ ፈተና ጸላእን ትሕልወና ከኣ ናይ ሰላም መልአኽ ለኣኸልና ብጸጋን ብርህራሄ እቲ መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብሪ ውዳሴን ግርማን ዘለካ ማዕረኻ ምስ ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስ ምስጋና ይግባአካ ሕጂውን ንዘለዓለም ዓለም አሜን ዶክተር ጽጋብ ሓወይ ኣብ ኣኸለኻ ከየብለካ እምበሪ ኣብ ዩቱብ ግን ኣይትተሓላለፍን ኣላሞ ምናልባት ካልእ ሰባት ሕጂ ትመሓላለፍ እሺ ኦኬ
ቃል تسمع آمين يغني لنا سلاح بريتا ما أزاق بسا دحري نفسه كيف صلوت عدلوا بيد ترسيها حرا دحر نفسه كيف صلوت ساعة صلوت صلوت ترحاس ولدو سلام دكتور صقاب حوي أبو زيت عمبوتا يدلخو يغريتا أبونا بعلهم أبو بابا هراي دحر نفسه كيف ساعات صلوت وقيتها محرنا محرت كاونا بزحلنا واب نفسه كيف ساعات نجزين أب سماينا مدرن بخبرت سجدل كاخرسوس ومن أملخنا بعلنا ويحتعجستن بزح محرتن بسنيات استملا آخر روحن نتوم أنا قدام يوم حتياتني تات التمحر نحت ابن السحات مليس بهوات كنا برنبر موتو زي تدلي ما أنت تزصب بيوم زلو تسفى سمايات كرهبون كلهم نابد حنا تتعدم وقيت أبزا ساعات زيان أب كل ساعات لما أنا نتقبل هواتنا كان علنا تزازات كخن قبر مرحنا منفسنا قدس سقانا حساباتنا ننصه تمنيتنا ونسمر حمامنا فوز حاتياتنا حدقلنا كاب كل خفاء حزن سكيات لبن ردانا بهلونا ومكن عقاب بقدسات ملاختها حلونا ناوهدت امنات كان من رحمة انتي نابت زي مرمرن زي والسنين فلتات كاخن بسح عدلنا نسخان زال عالم بروحي خامو امين قدسن هياون እግዚአብሔር አምላክና ነመስግነካ አለና ክሳብዛ ሰዓት ዚያብ ደሐነ ሰላም ስለዝዓቀብካና ነመስግነካ ጸጋኻ ረድኤትካ ሓለዋኻ መጋቢነትካ ፍቅርኻ ስለዘይተፈልየና ነመስግነካ ቅዱስን ዘላለማውን እግዚአብሔር አምላክና አቦ ምሕረት ጎይታ ሰንበት ስኻያኻሞ ሰላም ንሃገርና ሰላም ንጎረባብታ ሃገርና ንኩሉ ዓለም ነባር ሰላም አውርደልና ወፋሮና ገያሾና ደሐነ ሰላም ዓቅበልና ሕሙማት ፈውሰልና زتأثر فتحلنا زحزنا دبسلنا زموت جنة منقص السماوات أورسلنا زحزنا كل نبرخت قبرلنا زولدنا معبيلنا قدسلنا بارخلنا قدوس እግዚአብሔር አምላክنا ስኻዘይ ተኸብረሉ ሐሳብ ስኻዘይ ተኸብረሉ ዘረባ ስኻዘይ ተኸብረሉ ተግባር ኩሉ ኻውሽና ጎሐፈልና ስኻውሽና ከም ንጉስ ክብሪ ብደገና ከንቀጽራሐው ኹነልና ቅዱስን ሕያውን ዘላለማውን እግዚአብሔር አምላክنا ዓይንና ካብ ንብዓት ልብና ካብ ሐዘን يقارنا خمن دلهاز نفسنا خمت حاتيات عقبنا بركة نبيات وحواريات بركة صادقان وسمايت بركة قهان ملاء بركة رديت نادينا قدس دنجل مريم بركة كلهم قدسان نايزام عزيز أغفلنا زستوعل أمره بكام ودعتنا سبقلنا أب سمايات نبر ربنا هاي قدس من قستغات مسا فقد كاخن تاب سماي كم دماء مدريخون نعلت انجرانا لو ما هبرنا نحنا نزبدلنا بدلون كم زحدقنا لهم بدلنا أبسانا دقلنا كل خفاء دحنا نمبرنا فتنيت أتونا منقستن حايلن كبرن نزل عالم ناتكاي مؤمن او ادينا قدس دنجل ماريا بناي قدوس جبريل ملاخ سلامتا سلام لك بحليناخي دنجليخي بسغاخون دنجليخي اد እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለك الله سخي كابنس تبرختي اخي فرخت سخون بروخي او ملئت ጸጋ እግዚአብሔር ምሳኺ او فسيت دس يبلكي حتياتنا خحد قلنا نفكر ودخي يس كريستوس منتانا محرت لمنلنا نزل عالم عالم امين زخبركم حزب እግዚአብሔር كابت استفلالنا له غزيان ساعتن كساب الساعات بدحانه سلام عقيبو بزي ناي عربي صلوت سركن مصنعتي مصحف قدسن كنغابا قدس فقادو ስለዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሐዮ ከመው እነዚህ ቅዱስ አገልግሎት ኣብ ኩሉ ኹርናዓት ዓለም ኮንኩም ብጥባአትን በአንቃድዎን ተከታተልዎ ዘለኹም ሴተ ጻድቃን አስበትሆታን ይኽፈልኩም እግዚአብሔር ትብል ቅዱስ ቤተክርስቲያን በዚህ ሰዓት እዚ ኣብ ጸበባ ኣብ ጸገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ سلام قسانت عرفتي هبوم أبيت ما أسرتن زلوا موسى حرا يفترلهم بموت سجان استفلينا جنة من سميات هاجر قدساني وارسهم أمرير حزن زلهم دبس قدساني دبسكم نقول لهنا خاز استوعلا أمره بو مودعتان يسبقلنا تنفقد እግዚአብሔር نايلومي أدمي كلتا سومون مالت زحلف سومون ጉባኤ ናይ ቤተክርስቲያን ስለዝነበረ ንሱ ቦኡ ተተኪኡ እዚ ጉባኤ ዘይነበረናን ቅድሚ ክልተ ሰሙን ዝራእናዮ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 ኢና ርኢና
اتوم ዝተኻታተልና ከም ንዝክሮ ኣብዚ ሰለስተ ርእስቲ ኣለዎ ካብ ሓደ ክሳብ 9 ጳውሎስ ኣብ ተሰሎንቄ ኢሉ ማለት እዩ እቲ ካልኣይ ጳውሎስን ሲላስን ኣብ በርያ እቲ ክሳብ መወዳእታ ከዓ ጳውሎስ ኣብ ኣቴና ስለዚ ነቲ ርእስቲ ክንዝክር ከለና ጳውሎስ ኣብ ተሰሎንቄ እንታይ እዩ ኣጋጢሙ እንታይ ይገሩ ጳውሎስ ንዝብል ኣብ ተሰሎንቄ ምስከደ ኣብ ቤት ጸሎት ኣይሁድ ኣትዩ 3 ሰንበት 3 ሰሙን ማለት በቃል እግዚአብሔር መሰረት እንዳመሃረ እንዳተርጎመ እናገለጸ ከም ትግቦ መሰገልገለ ንሰለስተ ሰሙን ብዙሓት ካብ ጽራውያን ከይተረፈ ንኣምላኽ ዝፈርሑ ብዙሓት ብክርስቶስ ኣሚኖም ከም ዝተጠምቁ ማዕረ ማዕሪኡ ትዕዮ ከዕዮ ከሎ ከዓ ተጻብኦ ስለ ዘይተርፍ እቶም ፍርሓት ኣምላኽ ዘይብሎን ከዓ ዕግርግር ከም ዝፈጠሩሎም ነዚ ዕግርግር ዝም ብመንፈስ ቅዱስ ይምርሑ ስለ ዝነበሩ ንጳውሎስ ኣቀዲሞም ካብ ተሰሎንቄ ኩሉ ዝገብሮ ዕዩ ምሰስለተ ካብ ተሰሎንቄ ከም ዘውፅዎ ብድሕሪኡ እቶም ዝቃጸውዎ ዝነበሩ ህዝቢ ኣይሁድ እንዳ ኢያሶን ከም ዝኣተው ምክንያቱ ኣብኡ ተሓዲሩ ስለ ዝነበረ ኣብኡ ክንሕዞ ኢና ኢሎም ሓሰቡ ስለዚ ኢያሶን ተሓባቢርዎም ናብ ገዝኡ እትይዎም ኢሎም ኢያሶን ናብ ቤት ፍርዲ ናብቲ መጋባእያ ምሰምፅዎ ገዛ ናይ ኢያሶን እንተተፈተሸ ግን ኣብኡ ኣይፀንሑን ስለዚ ኢያሶን እውን ናፃ ከም ዝተባህለ ይገልጽ ስለዚ ካብዚ ምዕራፍ እዚ እቲ ግቡእካ ክትገብር ከለካ ዝመፅእ ተጻብኦ ነቲ ተጻብኦ ከዓ ብፍቃድ ርእስኻ ክትምጉቶ ብፍቃድ ርእስኻ ብናትካ ጥበብ ክትከዶ እንድሕር ፈቲንካ ሓደገኛ ከም ዝኾነ ብመንፈስ ቅዱስ ይምርሑ ከም ዝነበሩ ኢሉ እቲ ካልኣይ ኣርእስቲ ጳውሎስን ሲላስን ኣብ ቤርያ እዩ ክንርስዖ ዘይብልና ካብ ጥቕሲ 10 ክሳብ 15 ፍሉይ ካብቶም ተሰሎንቄ ዝነበሩ ብዛዕባ ሰብርያ ግና ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ መስተውዓልቲ ነበሩ እዩ ብዙሕ ግዜ ብግለ ከም ዝመሰለ ሰብ መስተውዓሊ ነይሩ ከም ዝመሰለ ሰብ መስተውዓሊት ነይራ ልድያ ልባ ከፈተላ ርኢናዮ ኣብዚ ግን ብሕብረት ናይቶም ሰብ ደርቤ ዝተባሃሉ ቤርያ ዝበሃሉ ዓዲ ደግታት ነበሩ ይብል ማለት ደግታት ነበሩ ነቲ ቃል ከዓ ከምኡ ድዩ ኣይኮነን እናበሉ ኣብ ፀፅባሕ ነቲ ቃል የንብብዎ ነበሩ ኢሉ ነቲ ቃል ተረዲኦም ከዓ ብሙሉእ ብርድኢት ነቲ ቃል ተቀበልዎ ምክንያቱ ሐዋርያ ጳውሎስ እናተርጎመ ምስ ሲላስ ኮይኑ ክገልጸሎም ከሎ ካብ ሰብርያ እንታይ ኢና ንመሃሮ ነቲ ዝበሃለና የላቤለው ዘይኮነስ ነቲ ሓቂ ከመይ ገርና መርሚርና ነቲ ቅቡል ነቲ ሓቂ ዝኾነ ንቅበል ነቲ ዘይሓቂ ዝኾነ ከዓ ብዝተዘርበ ይዘረብ በሻሓት ይበሃል ብዘይገድስ ነቲ ሓቂ ዘይኮነ ከዓ ብቃል እግዚአብሔር መሰረት ነቲ ሓቂ ኣይፋልን ክንብል ቃል እግዚአብሔር እወ እንተኮይኑዎ ኣይኮነን እንተኮይኑ ከዓ ኣይኮነን በሉ ስለ ዝብለና ሰብርያ ገና ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ደግታት ነበሩ ምስክር ሰብ ንቅበል ኢና ኢሉ መንፈስ ቅዱስ ክምስክረልካ ግን ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ እቲ ምስተውዓሎም ተደግነቶም ከዓ እቲ ቃል ከምኡ ድዩ ኣይኮነን እናበሉ ኣብ ፀፅባሕ ኢሉ ነቲ ቃል ሓቂ ምዃኖም ፈሊጦም ብሙሉእ ልቦም ተረዲኦም ተቀበልዎ እቲ ሳልሳይ ጳውሎስ ኣብ ኣቴና ይዝብል ኣቴና ብጣዖታት ናይ ጽርኢ ወይ ግሪካውያን ናይ ህላዊ እግዚአብሔር ይኣምኑ ስለ ዘይነበሩ ብጣዖታት መሊኣ ምስ ፀንሐቶ ብቁጣዓ ከም ዝሓረቀ ከም ዝጓሃየ እንተኾነ ግን ኣብቲ ብዙሕ ጣዖታት ዘለዎ ንዘይተፈልጣ ኣምላኽ ዝብል ዝተጻሕፎ ጣዖት ከም ዝረኸበ ማለት እዩ ስለዚ ሐዋርያ ጳውሎስ በቲ ብዙሕ ጣዖታት መሊኣ ምጽናሕታ ከተማ እኳ እንተጓሃየ መእተው ኣፍ ደገ ረኺቡ ግን ነዛ ንእሽተይ ነገር ተጠቂምላ ኣነ ነቲ ንስኻትኩም ከይፈለጥኩም እተምልኽዎ ዘለኹም ኣምላኽ ንዑ ከፍልጠኩም የመጽ እምበር ካልእ ዝሰብከልኩም ኣምላኽ ኣይኮነን እቲ ኣነ ዝፈልጦ ዝተሰቕለ ንስኻትኩም ግን ከይፈለጥኩም ተምልኽዎ ኢሉ ብዛዕባኡ ክትርከሎም ከሎ እቲ ንዘይተፈልጠ ኣምላኽ ኢሉ ዝጸሓፎ ኢልና ብዝሓለፈ ግዜና ኣቦታት ቅዱስ ቤተክርስትያን ከም ዝገልጽዎ ዲዮናስዮስ ዝተባህለ ዓውደ ከዋኽብቲ ዘጽንዕ ኦስትሮኖመር እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ፀሓይ ዓውደ ከዋኽብቲ ከጽንዕ ከሎ እታ ጎይታ ተሰቕለላ ግን ፀሓይ ዝጸልመተሉ ግዜ ሰዓት ክንደይ ከም ጸልመተ ሰዓት ክንደይ ከም ዝበረሀ ኣበየናይ ዕለት ከም ዝነበረ ኣበየናይ ወርሒ ከም ዝነበረ ሰኒድዎ ስለ ዝነበረ ሐዋርያ ጳውሎስ ክሰብኽ ከሎ እዚ ትብሎ ዘለኻ መዓስ ኮይኑ ከምዚ ኢሉ መድሓኒ ተሰቂሉ ምስ ተሰቕለ ፀሓይ ጸልሚቱ ንክንድዚ ሰዓት ጸልማት ጸኒሑ ዳሕራይ በሪሁ ምስ በሎ
لكع كم تزبله سلاز نبره اتي نزي تفلت املاخ زبل ديوناسيوس كم زي صحافو تقليص مالت سلاز بتخكل مس نغرو خاز تبلو زلخا بلك تخكل كوميلو امينو تقبلو سلازي ابت بزح حماق زلو زمسل اف دغه زخوننا صبو ነገር ስለዝርከብ ኣብ ክንደ በቲ ሕማቕ ነገር ምሕራቕ ምጉሃይ በቲ ኣብቲ ሕማቕ ዘሎ ንእሽተይ ጽቡቕ ነገር ንበረኸት ምጥቃም ጥበብን ምስትውዓልን ከም ዝኾነ ካብ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ኣቴና ዝሰርሖ ስራሕ ንርዳእ እዩ ንሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ምዕራፍ 18 ኢና ክንርኢ ቀዳማይ ካብ 1 ክሳብ 17 ዘሎ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ዝብል ከተንብቡ ዝጥዕመኩም ምልክት ግበርለይ እሞ ቀዳማይ ካብ 1 ክሳብ 17 ጳውሎስ ኣብ ቆሮንቶስ ዝብል ኣሎ سبن حدي لانا دخنبل حرا ኤልሳቤጥ ሓብትና ቀዳሚት አርእስቲ ናባኺ ካልኣይ ካብ 18 ክሳብ 23 ጳውሎስ ኣብ አንጾኪያ ናብ አንጾኪያ ከም ተመልሰ ትብላላ أنا اللي خبانا حراي أدينا أين ألم سالساي 24 كساب 28 باولوس أب إفيسونن أب كورنثوسن زبلالو حبرونيس تدالهم ما زال خبر سوري ما ربنا انا وي ما حدنا ده ولا ما سكت هراي عم ببالي حنفا عم ببالي معرف هراي صبوق تاشمي سغاي سغاخا يبحال لو معزا قدسانن ساميلن حونا نامني نخنبا عارف ساميل ساميل أمبيب كان يركاد خازا حلفة سومن عندي بني لو مثلا هراي. تقدمي تفاكر هراي معزا قدسان نباخمو الشهر ኤልሳቤጥ ሓብትናውን ሰብ እንደዚህ የሊ እምበር ሰብ ተሊስ ዕድል ክህባላ ትብላላ ካልኦት ከተንብቡ ፈቃደኛ እንተደሊኹም ታናይ ኤልሳቤጥ ሓብትና ከዓ ክንቅበላ ኢና ኤልሳቤጥ ሓብትና ኩሉ ግዜ ተወፊያ ኣብ ዝገልግሎት ዘላያ ማለት እዩ ሰብ እንድሕር ዘየሊ ሰብ ክኸውን እየ ሰብ እንደዘየሊ ከዓ ክሰሚዐ ኣትብል ምክንያቱ ሰብ ዝበሃል ሰብ ክስዓን ከሎ ሰብ ዝኸውን ይብሉ ቦታትና ማለት እዩ ካልኦት ዝተዳለኹም እንተሊኹም መጽሐፍ ቅዱስ ዝሓዝኩም ወይ ኣብ ሰልፎንኩም መጽሐፍ ቅዱስ ዘለኩም ዝጥዕመኩም ከተንብቡ ጥዕመኩም ትኽእሉ أبي مرقيتا خنبب أنا خيلي ناي إلسا خوستا خيلي ሕራይ ፍረወይና ሓብተይ ንኤልሳ ሓብትና ብስም ዝጉባኤ ፀጊ ከብዝሓላ ብፀሎትና ንዝክራ ናይ ብሓቂ ፅቡቅ ኣብነት እዩ ሕራይ ፍረወይና ሓብተይ ጀምሪ بأي جمر حرا እወ هلأيت لما خون كدون جيكم في جيمس ሕራይ ፅቡቅ ሕራይ መዓዛ ቅዱሳን ናብታ ቀዳመይ ተስገረ ከለኹ ፍረወይኒ ድሕሪት ከተንብብያ الراي كاب قطر حدا دي خجمر ኣብ ቁፅሪ 1 ክሳብ 17 ايش الراي الراي دحرزي ጳውሎስ ናብ ኣቴና ተበጊሱ ናብ ቆሮንጦስ መፀ ቀለጳዎስ ኩሎም ኣይሁዲ ካብ ሮማ ክለቁ ኣዘዘ እምሽዑ ቀነ ምስ ሰበይቱ ጴርሳኪላ ኣብ ኢታልያ ዝመፀ ኣኪላስ ዝበሃል ኣይሁዳዊ በዓል ጴንጦስ ረኸበ ናባታቶምን ተፀንበረ ዕዮኦም ሓደ ስለ ዝነበረ ከዓ እናዓየ ምሳታቶም ተቐመጠ እቲ ዕዮኦም ድማ ምስፋይ ድንኳን ነበረ ሰንበት ከዓ ኣብ ቤት ጸሎቶም ይዘራረቡ ንኣይሁድን ንጽራውያንን ድማ ይረድኦም ነበረ ሲላስን ጢሞቴዎስን وحزاخن ሲላስን ጢሞቴዎስ
سوري ما زلنا مسكالي يعني سوري سوري ما زميت غيرك كيف فلتكون أخي اوكي سوري امو حجي سمع يتنحكون هجي أتصل سوري أنا تجاك እሺ ካብ ሓሙሽተ هو አራይ ሲላስን ጢሞቴዎስን ካብ መቄዶንያ ምስ ወረዱ ጳውሎስ እቲ ኢየሱስ ንሱ ክርስቶስ ምዃኑ ንአይሁድ እናመስከረ ብዕዮ እቲ ቃል ጸኒዑ ነበረ ንሳቶም ምስ ተራኸቡን ምስ ጸርፍን ግና ክዳኑ ነጊፉ ደምኩም ኣብ ርእስኹም ይኹን ኣነ ንጹህ እየ ካብ ሕጂ ከዓ ናብ ኣህዛብ ክኸይድ እየ በሎም ካብኡ ወፂኡ ድማ ናብቲ ቲቲዮስ ዮስጦስ ዝበሃል እግዚአብሔር ዝፈርሕ ሰብኣይ ቤቱ ከዓ ኣብ ጥቓ ቤት ጸሎቶም ዝነበረት ኣተወ ክሬስጶስ እቲ መራሒ ቤተ ጸሎት ድማ ምስ ኩሉ ስድራ ቤቱ ብጎይታ ኣመነ ካብ ሰብ ቆሮንጦስን ብዙሓት ሰሚዖም ኣመኑን ተጠመቁን ጎይታ ከዓ ለይቲ ብራእይ ንጳውሎስ ተራእዮ እሞ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሕ ህዝቢ ስለ ዘለና ተዛረብ ደኣ እምበር ስቕ ኣይትበል ኣነ ምሳኻ እየ እሞ ክፉእ ክገብረካ ዝቐረበካ የልቦን ኣይትፍራሕ በሎ ኣብኣ ቃል ኣምላኽ እናመሃረ ዓመትን 6 ወርሕን ኣብ ማእከሎም ተቐመጠ ጋልዮስ ኣብ ኣካያይ ምስሌነትን ተሸይሙ ከዓ ኣይሁድ ሓበሮም ኣብ ጳውሎስ ተንሲኡ ኣብ ብዘይ ሕጊ ንኣምላኽ ከምልኽዎ ንሰብ ይሓባብሉ ኣለው እናበሉ ናብ መጋባያ ኣውፅዎ ጳውሎስ ኣፍ ከፈተ ምስ ደለየ ግና ጳውሎስ ኣፍ ክኸፍት ምስ ደለየ ግና ጋልዮስን ንኣይሁድ ኣትዮም ይሁድ ገለ ዓመፃ ወይስ ገለ ክፉእ ግብሪ እንተ ዝኸውንሲ ሃዲኤ ክሰምዓኩም ምተገብአ ነይሩ ክርክር ብዛዕባ ቃልን ስምን ሕግኹም እንተ ኮይኑ ግና ኣነ ኣብዚ ነገርዚ ፍርዲ ክኸውን ኣይፈቱን እየ እሞ ባዕላትኩም ፍለጡ በሎም ካብቲ መጋባያውን ሰጎጎም ኩላቶም ከዓ ንሶሴተንስ መራሕ ቤት ጸሎቶም ሒዞም ሓቢሮም ኣብ ቅድሚ መጋባያ ዘበጥዎ ግልዮስ ግና ግዲ እዚ እኳ ኣይነበሮን ቃል ህይወት يسمع لنا ماذا ቅዱሳን ሓፍትና ኣዴና ኢና አለ እሺ ጳውሎስ ግና ድሕሪዚ ሓያሎ መዓልቲ ምስ ተቐመጠ ካብቶም ኣሕዋት ተሰናበተ መብፃዓ ስለ ዝነበሮ ኣብ ክንክርዮ ርእሱ ምስ ተላፀየ ከዓ ምስ ጴሬቅዮስ ኣሊላስን ብመርከብ ናብ ሶርያ ኸደ ኣብ ኤፌሶን ምስ በፅሐ ከዓ ንዓኣቶም ኣብኡ ሓደጎም ንሱ ግና ናብ ቤት ጸሎት ኣእትዩ ምስቶም ኣይሁድ ይዘራረብ ነበረ ንሳቶም ብዙሕ መዓልቲ ምሳታቶም ክጸንሕ እንተ ለመንዎ ከዓ ኣበዮም በዚ ዝመፀ በዓል ብዘበልኩ ኣቢለ ኣብ ኢየሩሳሌም ክውዕል ይግባኣኒ እዩ ኣምላኽ እንተፈቐዶ ከዓ ናባኻትኩም ክምለስ እየ ኢሉ ተሰናበቶም ኣብ ኤፌሶን ከዓ ብመርከብ ከደ ኣብ ቂስያስ በፅሐ ካብኣ ደይቡ ንማሕበር ሰላም ምስ በለ ናብ አንጾኪያ ወረደ ሓያሎ መዓልቲ ኣብኡ ምስ ቀነየ ከዓ ኣብ ካብኡ ተበጊሱ ንኩላቶም ደቂ መዛሙርቱ እናጽንዐ ኣብ ሃገር ገላትያ ፈርግያን በብተራ ዞረ ሓደ ሊቀ ኤጲሎስ ዝስሙ ኣይሁዳዊ በዓል እስክንድርያ ብጽሑፋን ከዓ ስልጡን ሰብኣይ ናብ ኤፌሶን መጸ መንገዲ እግዚአብሔር ምሁር ነበረ ጥምቀት ዮሐንስ ጥራይ ከንሱ ዝፈልሲ ብመንፈስ ሞይቁ ብዛዕባ ናይ ኢየሱስ ይነገር አጸቢቁን ይምህር ነበረ ስቃባቴ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን አሜን ከልህወት ይስማዕ هراي كاب 24 كتجمري اي خفروينا حبتي
ربي مرقيتا حدا لك أبلوز بزسمو أيهوداوي بعال اسكندرية بصحفات خاء سلطون سبعي ناب إفوسن متى مجدي إكزابيه مهور نبره تمكت يوحنس تراي كنسو زفلسي بمنفس مويتو بزعبا نا يسوس ينقر أتبقون يمهر نبره نسو أبيت أولوث بتبعات كمهر جمره برسي كلام أخلاصن مس سمعوا خاء وسيدهم مجد أملاخ أتبقهم أردوا ناب أكايا كحلف انت دلي اتم أحوات أتأنا نعوا نتم دك مزامرتو دما كقبلوا صحاف اللون أبو مسبت حقا نتم أمنتي بتأكى أملاخ بزح تقامم يسوس كريستوس مخانو بصحفاتن النار عين أيهود أبقدمي كله بجهد أتبقوا يرتعم نبره قال هيوت يسمع لنا روينا حسنا آمين الراي مع ذا قدسان أبيت أبنا نباخي هو أبزي أسي قولسون كل ما يهودون كابرون هو أبزي أسي أمسي حدا كم زنبرة قالب أسي ولا تقصد دار أخيان حركات كسبق هرة قالب أوس كلهم أيهود أبرما لقوا أزاز مش عقنا نمسويتو بس إيطاليا زمته أكلاس بالبحر أيهوداوي بعد بيدرسين نبتكم اسكندرية أيتردد النابونة أم بيبيات راح هراي دحان እግዚአብሔር መስገን እቲ መጽናዓት መጽሐፍ ቅዱስ እንታይና ንገብር ብዝተኻለ መጠን ንዝመጽእ ዓርቢ ምዕራፍ 19 ከም ነንብብ ፍሉጥ ስለ ዝኾነ ነቲ ምዕራፍ 19 ግዜ ብዝረኸብናሉ እንዳስተንተና ንርኢ እሞ ሓደ ጽሙቕ ዝበለ ሓሳብ ሒዝና ክንመጽእ ጽቡቕ መዓዛ ቅዱሳን ሓብትና ድሕሪዚ ጳውሎስ ካብ ኣቴና ተበጊሱ ናብ ቆሮንቶስ መጸ ይብል ምክንያቱ ኣብ ኣቴና እንታይ ከም ዝዓየ ተማሂር ምሂርና ስለ ዝነበረ ምዕራፍ 17 ንምንታይ እዩ ኣብቲ ግዜ ሊቀ ካህናት ዝነበረ ጎይታ ኢየሱስ ክስቀል ከሎ ዝነበሩ ሊቀ ካህናት ዝነበሩ መሳፍንቲ ምስሌነታት እንዳጠቐሰ ታሪኽ ስለ ዝኾነ ቀላውዴዎስ ኩሎም ኣይሁድ ካብ ሮማ ከለቁ ኣዘዘሞ ሽዑ ቅነ ምስ ሰበይቱ ጵርስኪላ ካብ ኢጣልያ ዝመፀ ኣኪላስ ዝበሃል ኣይሁዳዊ በዓል ጳንጦስ ረኸበ ናብታቶም እውን ተፀንበረ እዩ ሕጂ እዚ ቀላውዴዎስ ዝበሃል ኩሉ ግዜ እቶም ኣይሁድ ካብ ሮማ ከለቁ ምስ ኣዘዘ ኣኪላስ ዝበሃል ምስ ጵርስቅላ በዓልቲ ቤቱ ከመይ ኢሉ ምስሌነ በዓል ስልጣን ዝነበረ እዩ ማለት እዩ ግን ኣይሁዳዊ እዩ ከመይ ገሩ ከም ዝኣመነ ኣብ ዝሓለፈ ትምህርቲ በዓል ጳውሎስ ርኢናያ ነርና ማለት እዩ ኣኪላስ ከዓ ምስ ጵርስቅላ ሰበይቱ ተጠሚቑ ከም ዝኣመነ ርኢና ማለት እዩ ሕጂ ቀላውዴዎስ ኣይሁድ ካብ ሮማ ከለቁ ምስ ኣዘዘ ኣኪላስ ከዓ ኣይሁዳዊ ስለ ዝነበረ በዚ ምክንያት ብትእዛዝ ቀላውዴዎስ ንሮማ ገዲፉ ናብ ቆሮንቶስ ከም ዝመፀ በዚ ምክንያት ከዓኒ ንሃዋርያት ከም ተፀንበሮም እቲ ሕማቕ ዝመስል ነገር እሱ ካብ ቦትኡ ካብ ዓዱ ክስጎ ከሎ ሕማቕ እዩ ዝመስል ክንሪኦ ከለና እግዚአብሔር ግን ካብ በላዒ ብልዒ ዘውፅእ ኣምላኽ ምዃኑ ኣኪላስ ምስ ጵርስቅላ ሰበይቱ ካብቶም 72 ኣርድእቲ እዮም ኣብ ዘመፅእ እንታሽሙና ክንሪኦም ኢና ዕዮኦም ሓደ ስለ ዝነበረ ከዓ እናዓየየ ምሳታቶም ተቐመጠ እቲ ዕዮኦም ድማ ምስ ፋይ ድንኳን ነበረ እዩ ስለዚ ኣኪላስ እንታይ ነይሩ ስርሑ
تيندا مسفاي دنكان مسفاي نيرو سلازي بزي سراح زي تراخيبهم بسراح تراخيبهم بت امنت كا تراخيبهم مالت سلازي حبيرهم يعيو نيرهم مالت سنبت كا ابيت صلوتهم يزراربو نايهودن نصراويان دما يردئوهم نبر سلازي سوني سولس عيوهم يعيو دنكانهم ناسفي نابروهم يمرحو غزاخرايا مخافلو سنبت كون كلغن نايهودن نصراويانن نايهود انت ايام زبلوم اتي نبيات سبكو زنور كريستوس مسيح ازي اندابلو نصراويان كا اسخاتكم نتي بايدكم سراحكم متاوتاتيكم تملخو نحنا كن نت سماين مدرن زفترت سماين مدرن زفترها يسوع كريستوس اثنا عالم تبجوا اندابلو سنبت نزعيو زعيو نيرو سلاسن تيموثيوسن اما قدونيا مسوردو ጳውሎስ እቲ ኢየሱስ ንሱ ክርስቶስ ምዃኑ ንአይሁድ እናመስከረ ብዕዮ ተቃል ጸኒዑ ነበረ ስለዚህ ተናታቶም ዕዮ ኣብ ዘለዎ ከሎ ሲላስን ጢሞቴዎስን ከ ናብዚ ክጽመሩ ከለው ንሳቶም ምስተኻራኸርዎን ምጸረፍዎን ግና ኢሉ ክዳኑ ነጊፉ ደምኩም ኣብ ርእሶኹም ይኹን ኣነ ንጹህ ካብ ሕጂ ናብ ኣሕዛብ ክኸይድ በሎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎም እንተ ተቀበልኹም በረኸትኩም ሰላምኩም ይሕደራ እንደዘይ ተቀበልኹም ግን አቦታኹም ዝለገበና ዶሮና እኳ ንነግፈልኩም ኣለና ኢልኩም ኣው ገዲፍኩምሎም ካብታ ከተማ እቲ ኣውፁ ነታ ከተማ እቲ ኣኻ ካብቲ ናይ ሶዶምን ናይ ጎሞራን ዝኸፍአ ንቕፃዕቲ ክበፅሓ ኢሉ ኣጠንቂ ምሂርዎም ነይሩ ስለዚህ ሁሉ ትዝግብኦም ዘበለ ምስ ነገሩ ንሳቶም ምስተኻራኸርዎን ምስጸረፍዎን ግና ነቲ ዝብሎም ዘሎ ሓቂ ጌጋ ኣብ ክንዲ ዝብሉ በተቃል ምስተረትዑ ናብ ጸርፍን ናብ ክትዕን ኣትዮም ማለት ኩሉ ግዜ ሓቂ ከረድእ ዘይክእል ሰብ ከረድእ ዘይክእል ክርዳእ ዘይክእል ሰብ ኩሉ ግዜ ናብ ጸርፍን ናብ ዕግርግርን ይዛኣቱ ማለት ኩሉ ግዜ ዝነስተውዕለሉ ማለት ወይ ክንርዳእ ኣለና ወይ ከነረዳእ ኣለና كنردد انت زي كيلنا حق انت زي بلنا وي كنردد عقم انت زي بلنا كنردد انت زي دلينا ابز غزي زي اسب اب قيوان اب كركرنا بصرفن زاتو ማለት ስለዚህ ነትዛረበ ዘሎ حق ኢሎም አይተቀበልዎን አይኮነን ኢሎም ካትዑ ከረዱ አይካሉ ናምንታይ አትዮም ናብ ጸርፊ አትዮም ክዳኑ ነጊፉ ደንኩም ኣብ ርእስኹም ይኹን ኣነ ንጹህ ካብ ሕጂ ኸኣ ናብ ኣህዛብ ክኸይድ የበሎም ምክንያቱ እንተ ሰማዓካ ናሓውኻ ረባሕኻዮ እንደዘይ ሰማዓካ ኸኣ ነብስኻ ተድሕን ተባሂሉ እዩ ካብኡ ወፂኡ ድማ ናብቲ ቲቲዮስ ዮስጦስ ዝበሃል እግዚኣብሔር ዝፈርሕ ሰብኣይ ቤቱ ኸኣ ኣብ ጥቓ ቤት ጸሎቶም ዝነበረት ኣተወ ጽቡቕ ምስክርነት እዩ ካብ ጽቡቕ ሽታ ጽቡቕ ሽም ይበልጽ ኢልዎ ስለዚ ብዛዕባ መን ይዛረብ ዘሎ ሕጂ ቲቲዮስ ዮስጦስ ዝበሃል እግዚኣብሔር ዝፈርሕ ሰብኣይ ቤቱ ኸኣ ኣብ ቤት ጸሎቶም ዝነበረት ኣብኡ ኣተወ እቲኦም ምስ ሰጎግዎ ምቕባል ምስ ኣበይዎ ማለት ክርስጶስ እቲ መራሕ ቤት ጸሎት ድማ ምስ ኩሉ ስድራ ቤቱ ብጎይታ ኣመነ ካብ ሰብ ቆሮንቶስ እውን ብዙሓት ሰሚዖም ኣመኑን ተጠምቁን ኢሉ ቲቶስ ዮስጦስ ገዝኡ ጥቓ ቤት ጸሎት ዝነበረ እዩ ክርስጶስ ከዓ መራሕ ቤት ጸሎት ኣይሁድ እዩ ማለት ስለዚ ከመይ እናገበሩ ነቲ ቃል የስፍሕዎ ከም ዝነበሩ إزنقرنا حدا مرح بيت صلوت اندحر آمينو اتخلو إزنبره هزبي بيت صلوت أيهود الساتف إزنبره هزبي كريستوس مدحان مخانا آمينو تتميق الله مالك أبز جزيزي إز عيوزا أبز نورولو جزيه من البعض عيونا أنا عنا خلو كاب تعبيد عيونا ندزيك أنا عنا مهرتنا ندزي سلتنا خا كاب تسفى مغراس أدحننا إلنا خنصلي عبد خريستيان تمهرنا كدق ما يتقال عيونان تسلتنا مهرتنا انتقدولنا كاب تعبيد حلونا عيونان دزي سلتلنا مهرتنا دزي قدولنا كاب تسفى مغراس أدحننا سلازي كاب أبسب قرنتسون بزحات سميعهم آمنون تتمكن بزح عيو يرئيس لازنبارو بو انت خيز زاناقعو أبتا ختما بزح عيو تريفوان كمزلو اتقال ليتي متسمالت قويتاخا ليت برأي نباولوس ترأيو مو أبزا ختمازيا بزح حزب سلازولني تزارب انبر سقاي تبل أنا مساخا أمو كوفو خقبركا زقربكا يلبون أي تفرح بوليل هجي نايتار استي قداميتي باولوس أب قرنطوس تبل زلا نايتا قداميتي أرستي اتقدم الأخت زيا مالت
مسدغاغمنا تارستي نزي اينا نحز تزارب انبر سق ايتبل سلازي ازي تازازي مالت تسفخا انا مساخا امو كفو خغبركا زقربكا يلبون ايتفرا by freeconferencecallhd.com. Please enter your على እግዚአብሔር ዝተመስገነ ይሁን هراي ميت زي جبرنا يانتلينا بخبرتكم بزح عيو ابسلطلو ابز عيونا سرحنا اينامو ناب كال عد خنكيد إلهم ابز حاسبول غزي بزح This line is now on hold. غريتا هراي نايتار استقسي مبزحت غزي اتملختناي قال املاخ بعلو كريستوس تزاربو نايت ملختي مبزحت غزي نوعينا خمرستن وسدو مالت سلازي انت ايت تئزاز تزارب دامبر سقاي تبل انت ايت علامه ابزا ختمازيا بزح حزب زدحنو بزحات نفسات اللون اجينا عين عاهمي زدحنو نفسات بناك اغلغلوت بناتك اغلغلوت بناتكم اغلغلوت بناتكن اغلغلوت كاب حاتيات ناب صدقي كاب صلمات ناب برهان كاب صلي ناب فقري زمصو اللومو تزارب تزاربي تزاربا تزاربو تزارب نزارب انبر سق ايتبالي مخنياتو ابزا ختمازيا بزو حزبي زدحنا اللون من ياتا ختما قرونتوس مالت اب قرونتوس زدحنو بزحات نفسات اللون ازي اتي علامه خون كله تتزازكا تزارب انبر سق ايتبال اتزتوهبه تسفخا انا مساخا يمو كفو خغبركا زقربكا يلبون سلازي اي تفرح سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ابقال املاخنا مهاره عامتين 6 ወርሕን ኣብ ማእከሎም ተቀመጠ كبري مسغانا نعيون ابت زحلف انتاي رينا ثلاثه سنابت ይሉ ማለት ስለዚህ እግዚአብሔር ብዙሕ ነፍሳት አለዋን ስለዚህ ብሎ ነትዕዮ xiሳብ ዝፍጽም በመሪሕነት መንፈስ ቅዱስን ዓመትን 6 ወርሕን ኣብ ቆሮንቶስ ጥራይ ተቀሚጥ ኣብ ካልእ ክንሪኦ ከለና በመርከብ ሓዲርና ተዓድ ምስ ሓለፍና ናብዚ ምስከድና ይብል ማለት ኣብዚ ግን እንታይ ኢልዎ ጎይታ ኣብዛ ከተማ ዝድሕኑ ነፍሳት ብዙሓት ዝድሕኑ ነፍሳት ኣለውኒ ስለዚህ ኣጠጢሑ እቶም ክድሕኑ ዝተመደቡ xiሳብ ዝድሕኑ ዓመትን 6 ወርሕን ኣብ ማእከሎም ተቀመጠ እዩ ጋሊዮስ ኣብ ኣካያ ምስልየንነት ተሸይሙ ከሎ ኣይሁድ ሓቢሮም ኣብ ጳውሎስ ተንስኡሞ بزي حقنا أملاح كم لهو نسبح حباب الله نابلو ناب مقابا أمسؤوي غايوس أب أكايا مثلينة تشي منه يقلوي هجي تاريخ نايكل تشع عمتي تاريخ انتاي كجبري أغايوس مثلينة ناي تاختما خنفقات أملاح كنرينا كاب أولوس أفو كخفت مثلينا غاليوس نايهود أتم أيهود قال عمز اوي قال خفو قبري انت زخونسي هادي اخسمعكم من تقبأ نيريل مخنياتو نابا يمسيهم ازلهم سنتاي بدلو انتاي قبني فزيمو اتوم نحق سبات ازا قبن زفتسمه بخمزة اقباب زفتسمه ازا عينتي قدسع ازي تخاسيسو خاب قبن ناس ازخونا سبكا ناس اي خيب ازي تناي حقي موياي مالت سلازي قاليوس انتاي زبلهم زلو قال عمز اوي قال خفو قبري انت زخون هاديك سمعكم متقبأ نيري كركر بزعبا قالن سمن حقهم انت خوينو قنا انا ابز نغرز فرادك خون ايفتن يمو بعلاتكم فلتو بلومي سلازي بزعباتي قالن سمن نوع زي ملكاتو انت خوانكوا قن كم مسلينا سلام ناي تعدي سلام ناي تخبابي كوحس كقاطاطر يقبأ نيري كابت مقابا اياون سوغوغومين كلاتون كا نسوستينس مرح ديال صلوت حيزوم حابيروم ابكن مقابا ايا زبت ويل كلتيوم مرح صلوت يومري ابكن مقابا ايايل ابكدمي وخغرف اندار ايا خلو انتايل وزلت صحف غاليوس غنا قد ازكا اينبرونين ابكدميو ناغرف وخلو كم بعل حقي كم مسلينا ناي تعدي وقبن انت الحقن قبن انت اللي هو بحق خصاصو دحر قبن زي بولغن ناس عيله يلو قبل زغبو اب قدميوم እና ተገርፈ خلو سقيلو حجي وانجيل بزي مانو زي كنا مسلينا ناي تعد خلو زغبو زي مغبارو اب قدم املاح كم زحتتو انت ايلنالو غاليوس قدا
እዚ ብዛዕባ እዚ ግድ እኳ ኣይነበሮኒ ስለዚ ካብቲ ዝሕትተና ነገር ክንጥንቀቕ ከም ዘለና ይገልጸልና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣዴና አይና ዓለም أنا قرب كفتني بربز دحان ፀገም የለን عشرة شعات داناتي 10 شعات ካብ 18 ክሳብ 23 اوكي اسمع باولوس كنا دحر حيالو معلت مستقمطه خابتم احواتو تسنابته مبصع سلازنور اب كرياس كنيكريا رؤسو مس تلاصي خامس صريوسكيوس أكيلاسن بمركب ناب سوريا خده بصوتو سلازنبرو مساعتهم يغلغل سلازنبره خاواتهم كفله سلازيدلي مثلا خيدون سوريا غصو خيدو اب افيسم مسبصح خا نعاتهم اب حده اب احدهم نسغنا ناب بيت صلوت اتي مستم ايهود يزرارب نبره نساتهم بزح معلت مساتاتهم كصنح انت لمونو خا ابيوم سلامنتا اتم كردهم نخرد بناي እግዚአብሔር መንገድ خرد مثلا نزعاتهم ما تخونتاتهم بزح دس ስለዘይበለ ደኸውን ክጸንሕ ዘይደልየ مسعاتهم እዚ ዝመጽ መዓልቲ ብዘሎ አቢሉ ናብ ኢየሩሳሌም ክውዕል ይግባአኒ እዩ አምላኽ እንተ ፈቀዶ خا ናባኻትኩም ክምለስ እየ ኢሉ مساتاتهم كاب إفيسون كأ بمركب كده تان وانا خستيهم نا إفيسون مستم بصوتو سلا زخونت ناب أخ خيط سلا زلو تان إغزابير قال نخمها هار مساعتهم كوينات سمعني أب كيسا مسبصح خاو أديبو نمحبر سلام مسبلي ناب أنقوزيا ورده حيالو معت خاو مسكني خا كابات تبغيسو نخلاتهم دق مزامرتو ان اصنعي اب هاجر غلاتيا فرغيان اتو وديت بلنا اب هاجر فرغيان ببترا زوره سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን آمين قال هوت يسمع لنا أدينا على قرب ندات مهما هارنا ندفتنا إن دلنا بنا نخالق زيجن عبينا بدم بخنسكشي كلنا تمهرينا قد يلا أنت زمهر منفس كدسي آمين قال هوت يسمع لنا تمهرنا اللهم أملا آمين أبكسر عسر شو منت أتبقنا خنستسن برلا مبصع عسل زنبرو رؤسو مستلاس أيبل هجي ترى نجاري انتاي كمصحف اللي ورئيسها من صاي مقمقامن زي مقمقامن سنتاي ترى انتاي خبرنا دل اب قدمي املاح حاتيات زي كونه ناف دغ اغلغلوت زخفت نسبات نمرخاب زتقم انتاي يزغبر زلو ناب محبر ايهود كخيد ስለዝኾነ ንሳታቶም እንድሕር ክቀበልዎ ኮይኖም ከዓ ናብቲ ቤት መቅደስ ልክ አይሁድ ከምኣቶም መሲሉ እዩ ኣትዩ ነቲ ወንጌል ክምህር ማለት ናቱ ንሱ ታሳቶም ዝገበርዎ እንድሕር ዘይገሩ ክቀበልዎ ናይክእሉን እዮም ኣብ ዝሓለፈ ግዜና ጢሞቴዎስ ከም ዝገዘሮ ርኢና ግዝረት ዝጠቅሞ ነገር የብሉን ምግዛር ዘይ ምግዛር ዝጠቅሞ የብሉን ጥምቀት ብጎይታ አሚንካ ድሕነት ብጥምቀት እናበለ ዝሰብኽ ጢሞቴዎስ ግን ናፍ ደጋ አገልግሎት አገዳስ ምዃኑ ስለዝረኸቦ ምግባሩ ሓጢያት ስለዘይኮነ ጢሞቴዎስ ገዚርዎ ማለት ኣብዚ ኸ እንታይ ዝገብር ዘሎ መብፅዓ ስለዝነበሮ ኣብ ክርንክኤ ርእሱ ምስላፀኻ ምስ ጵርስኪላን አኪላን ብመርከብ ናብ ሶርያ ኸደ ኣብ ኤፌሶን ምስ በፅሐ ከዓ ንዓታቶም ኣብ ኣሓደጎም ንሱ ግና ናብ ቤት ጸሎት ኣቲ ምስቶም ኣይሁድ ይዘራረብ ነበረ ምክንያቱ ንዓቶም ኣብ ሓዲጉ ስለዚ ንሳቶም ብዙሕ መዓልቲ ምስለመንዎ ከጸንሕ ምስለመንዎ ኣበዮም ዝኣብዮም ዘሎ ኣብ ቁጽሪ 21 እቲ መደብ ናይ መንፈስ ቅዱስ መሪሕነት ንኢየሩሳሌም ክኸይድ ኣብ ኢየሩሳሌም ከይዱ ኣብታ ጎይታ ዝተሰቕለላ ኣብ ኣኸይዱ ወንጌል እዩ ኣምላኽ ከዓይ ስለዝነበሮ በዚ ዝመጽእ በዓል ብዘበልኩ ቢለ ኣብ ኢየሩሳሌም ክውዕል ይግባአኒ እዩ ኣምላኽ እንተፈቀደ ከዓ ናባታትኩም ክምለስ የይሉ
ተሰናበቶም ኣብ ኤፌሶን ከዓ ብመርከብ ከደ ስለዚህ እታ ርእሱ ምልጻይ እንታይ ገሮም ተቀቢሎሞ ጽቡቅ ገሮም ስለዚህ ተቀበልዎ ነቲ ዝምህሮም ዝነበረ ቃል ከኣኒ ስለዚህ ተቀበልዎ በቃ መሃረና ምሳና ጽናሕ ምሳና ኹን ኢሎም ከሓትዎ ከለው ኖ መደብ ኣምላኽ ኣብ ኢየሩሳሌም ክውዕል እዩ ስለዚህ ኣምላኽ እንተፈቀዶ ኢየሩሳሌም ክውዕል ዕዮ እግዚአብሔር ዕዮ ኣብ ኢየሩሳሌም ዝሃበና እግዚአብሔር ዝሃበኒ ምስ ፈጾምክ ግን ናባኻትኩን ክመለስ ስለዚህ እታ ቀንድ ነጥቢ ኣብ 18 መብጽዓ ስለ ዝነበሮ ርእሱ ምስላጽ ኣብ ቅድሚ እግዚአብሔር ኃጢአት ዘይኮነ ምስ ሕጊ እግዚአብሔር ዘይጻረር ንዓዮ አገልግሎት ኣፍደገ ዝኸፍተልና እንተ ደኣ ኮይኑ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነበረ ማይ ሰማርያ የድልዮኒ ነይሩ ነታ ሰምራውያ ከረዳእ እንተ ኮይኑ ግን ማይ ሰማርያ ክልምን ግድነት ነይርዎ ማለት ስለዚህ እዛ ኣገዳሲ ኮነ ንድሕነት ነታ ኣፍደገ መእተው ናብቲ ዕዮ ግን ማያስቲን ምስ በላ ንምዝርራብ ኣፍደገ ተኸፊቱ ከመይ ጌርካ ኣይሁዳዊ ከለኻ ትብሎ ስለዚህ ጳውሎስ ርእሱ ምልጻዩ ነታ ኣገልግሎት ዓቢ ደገ ከፊትሉ ነቶም ብኻልእ ዝፍለጡ ዝነበሩ ኣኪላስን ጵርስክላስን እቶም ኣይሁድ ክቅበልዎም ስለዘይክእሉ ከም ዝኣመኑን ስለዘይፈልጡ ኣብ ሓደ ቦታ ንዕዮ ገዲፍዎም ከይዱ ምስኣቶም ኣብ ቤት ጸሎቶም ግን ዕውት ዝኾነ ኣገልግሎት ከም ዝፈጸመ ሕራይ ፍረወይና ሓብትና ካብ 24 أبي مرقيت أخفتني من إشتي دحن فتني فروينا حب مو أبز نقر الناسي حدا ليك أبولوس زسمو أي هداوي أتبعون أي مهور يونيرو بزعبا قوتنا يسكوستاس دفلت إمو ناب إفسون ماتي ويلوم دحار ما قدك زابير كمهريو بإمهر نبرايلو تمكت يوحنس ما زفلت بمنفس دما مويتو بزعبا نا يسوس كريستوس أتبيغو يمهر نسو أبيت قولوت بتبعات كمهر نبرايلو أجلسو خاء من سمعهم كاء وسيدهم مقد أملاخ أتبعهم أردعوه نبي كحلف انت دليخاء أتم أحواتي أنا نعوانتهم لك مزامر تدمع تقبلوا تحافلهم أو مسبت حقاء نتهم أمنتي بتسقى أملاخ بزح تقامهم إذي نقول أنا سكورساس بزح تمرت زلواسي نتم لك مزامر تخمزة تقامهم يوز نقرنا بتحف إنها محارة ناي هدا مي خلو بجهد أتبعو يرات عمنا برا بجهد كعيرات عمنا برا إذن كنت حنا بيمرقت ملو عليه ساتحين طبق على هوت يسمع لنا تقلل نجار يكونن እግዚአብሔር መስገን እቲ ዝምህር መንፈስ ቅዱስ ኩላህና ها ተማህረና በቃሉ መካብና ها ዓበ ጸጋሎ ሕጂ ብዛዕባ መን ይዛረብ ዘሎ ብዛዕባ አጵሎስ ማለት አጵሎስ መን ይዓልየቱ ንዝብል ከነንብብ ኮለና ህድ ኢልና እንድሕራን ቢብናዮ ጳውሎስ እንታዩ አይሁዳዊ ዝቅመጠሉ እንታይ ልወሎ በዓል እስክንድርያ ኢሉ እዚ ሕጂ ተደህ ሽሙቅ ጣሊስሎ ዓልየቱ አይሁዳዊው በዓል እስክንድርያ እዩ ማለት እቲ ዝነበሮ ጸጋ ግን እንታይ ልወሎ ሊቅ ኢልወሎ ማለት እዩ ብጽሑፋት ከአስልጡን ኢሉ ማለት እግዚአብሔር መስገን ነት እግዚአብሔር ዝሃወ ጸጋስ ተጠቂሙሉ ብጽሑፋት ስልጡን እንታይ ከ ሊቅ ኢልዎ ማለት ሕጂ ናበይ መጽኢ ዝብሎ ዘሎ ናብ ኤፌሶን መገድ እግዚአብሔር ከአምሁር ነበረ ኢሉ بتمكت يوحنس تراي كا كنسو زفلتسي بمنفس مايكو إلو بمنفس مايكو بزعبانا إيس كريستوس ينقر أصبيغوني مهر جنا بإيدام برو كي تتأمق خلو مالتي بتمكت يوحنس تراي تتأمق خلو مجد إجزابير مهور بمنفس مايكو بزعبا إيسوس كريستوس ينقر أصبيغون يمهر نبراي أبولوس ليك
أبولوس بصحفات سلطون أبولوس اتمجد إجزابير مهور تمكت يوحنس زفلت بمنفس زموغة بزعباء يسوع كريستوس كأب بتبعات زنقري أنا ناي باولوس أنا ناي أبولوس إلهم ذكر آخر وزلوا زنبرو بزي مخنيات زي مالت سلازي أتي سأجا ناي باولوس سأجاز توهبو جن نسأجو خاط بجبو غير استتعملوا عبني أملاخ سب عبنت ناك خون دحر ويتا يسوع كريستوس عبنت خون زخل نسو أبيت صلوت بتبعات كمهر جمرة برسكلان أكلاسن مسمعوها وسيدهم مجد أملاخ أسب يقوم أردوا برسكلان أكلاسن أبت عيوز نطفو كم يجرم نبت أمنت كم زعتوري إنا درو عقل قلت جميرهم تتميقهم سلزنبرو أبتر إسز الله كله سأجا خاني أمكت قويتنا يسوع كريستوس كم زد ليه تاي جبرهم أسب يقوم أردوا نبأ كايا خحلف انتدلي تمحوات أصنعنعوا نتوم دك مزامرت دما كقبلوا صحف اللوم أبو مسبت صحيحة نتوم آمنتي بسجى أملاخ بزح تقامهم نبأ كايا خحلف انتدلي نتوم حوات هالسنة نعوه نتوم دك مزامرت دما كقبلوا صحف اللوم أبو مسبت صحيحة نتوم آمنتي بسجى أملاخ بزح تقامهم يسوع نسو كريستوس مخانو بصحفات النار آية نأيهود أبكر مخلو بجهود أسبق غيرته عم نبرة سلازي أتي أيهوداوي زوالو أتعيوتهم أيهوداوي بعليتهم بإمنتهم زمكحو نحنا قرب أملاخنا يبلو إلهم زمكحو سلازنبرة أيهوداوي ليك أبولوس أيهوداوي بعل اسكندرية زبلا زلو نمستمود أتعيو أتحيزو بزعبا عليتو خجل سألنا يكونن جن نتا عليت إنه تتقيمو أبيت أيهود كمي غيرو عيو نتوم زقبلوا نتوم لبزات روخا حقنا خمزي يزبل حق موسى خمزي يزبل حق نبيات خمزي يزبل نارتعه أفهم يتحزون كمز نبره بجهود أسبقه يرتعون كمز نبره سلقالاتو زابير استمسجنا يخون ناي مزمور جزينا أخيل الله ني مزمور استدالهم كقبلكم بفلايكا كان محجج زميركم زي تفلتا لما عنتي نجزابير نمحبر بمزمور كان قال قولوا إنا تبلو اتبلا كقبلكم المزمور استدالنا زمرت هذا أنا اللي ومرجعتي ترحاسي الرأي دينا ترحاس نابغني لنا الله يفعله آمين اسمع بون ودنا بس كنت اسمع هذا أمبارح كمان أموني قاصاي تقول كل مرة تابي راح كذاني أموني قاصاي عزيز حالي اللي أموني قاصاي عزيز حالي اللي كما سرتي فتيحو عداي كفيل اللي كما سرتي فتيحو عداي كفيل اللي مجدو سحيدي مسودك بايدا أبكين داي حالي بوتبي جاوي قيتا أنس رخيبي نفسي زهر فلو بقيتا تدالي قدولو زيبلو بقيتا تدالي قدولو زيبلو أموني قاساي عزيزي حالي اللي أموني قاساي عزيزي حالي اللي كما سرتي فتيحو عداي كفيل اللي كما سرتي فتيحو عداي كفيل اللي نلبي عرفتي كيسانة تايمرة حياواي قاسايو يوزمكرو نساقري ددر بإيدو سيرني كابزي وسدو حجحزو عسكرني
كابزي وسدوحج حزوز اسكرني إيموني يقاساي عزيوز حالي اللي إيموني يقاساي عزيوز حالي اللي كما ستي فتح عداي كفير اللي كما ستي فتح عداي كفير اللي سيطان كودفني بزوح كدفني ويتارد ايه جوخي يبلني كندي زكرني ناي أملاخي فقري نفسي باهي بالكي بحاقوس زمري نفسي باهي بالكي بحاقوس زمري إيموني يقاسي عزيوزي حالي اللي كما صرتي فتيح حداي كفيل اللي كحاسب كجنق عزيوين كشكر عجوخي يبلني حياو صبير زصنانا علو منفسو يبني لنفسي يهدي سلام يكونني لنفسي يهدي سلام يكونني إيموني يقاسي عزيوزي حالي اللي إيموني يقاسي عزيوزي حالي اللي كما صرتي فتيح حداي كفيل اللي كما صرتي فتيح حداي كفيل اللي نعايزي كلني كتو يبلين زيدلو سبلي كاكوي تايسين كلهم بخلني نعايزي مرحني ناتوبي مقاني عزيو واهي بلني ناتوبي مقاني عزيو واهي بلني إيموني يقاساي عزيوزي حالي اللي إيموني يقاساي عزيوزي حالي اللي كما صرتي فتيح عداي كفيل اللي كبر المسكنة والداسين كلنا عيوهم زمنا قلقلتهم يبارك ربنا معي آمين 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 حبينا نحبتنا رح أسولدوك على هوت مزمور ملاختي يسمع لنا كل جزء بمزمور بوداسي بقداسي بقربان بنسحة ختقلقلوا لنباري بدققي بحداركي تحقوسي كحسبي كل سنة نجر كأجزاء هي سلتالكي أزي قرب تخونا مزمور أمني وقاساي أزي زحالي اللي كما أسرتي فتيحو أداي كفيل اللي كل خلايق زي خندقمو انتنا حاضر اللونا يمس أقبنايون أتقزيه سلاز درتناقن نعاات رايكن حزينا أموني وقاساي أزيو زحالي اللي كما أسرتي فتيحو أداي كفيل اللي سلازي أموني وقاساي أزيو زحالي اللي كما أسرتي فتيحو أداي كفيل اللي أبربعة خفيلنا هنرياينا نتا أزماج مالتي سلازي مزمورنا أبقال إكزابيهري قداسينا مهليتنا قبرنا مرعنا فتحاتنا كله قال كدانا قال إكزابيهري أبقال إكزابيهر مسرت زي قبرة أقلقلوت نوع أقلقلوت هايكونن قال إكزابيهر مسرت زي قبرة أقلقلوت كا يبلنا نيل سلازي أمني يوغاساي زبلس كاب قباية مزمور عسران سلستن أبونا عسران سلستن انتاي زقبر كما انتاي أمون مخانوس كما عدينا እግዚአብሔር ጓሳይ እዩ ዝጎድለኒ የብለይን ኣብ ልሙዕ ሸኻ የውዕለኒ ኣብ ዝዓርፈሉ ማይ ይመርሓኒ እሙን ጓሳይ ቀዳማይ ኣብ ልሙዕ ሸኻ የውዕል ናብ ተዓርፈሉ ማይ ይመርሕ ክልተ ንሱ ንነብሰይ ይህድኣ ሰለስተ ምእንቲ ስሙ ኢሉ ብመንገዲ ጽድቂ ይመርሓኒ ኣርባዕተ ብሩባርዋድ ነሞት እኳ እንተኸድኩ ንስምሳይ እሞ كفو አይፈርሕኒ حمشته
نسخة أبكر مقص صلاتي ما عدت سر علي رأسي بزيت تلخيو شدشته نرأسي بزيت الأخيا شوعته سوى أي جرب بالله هو بحق إن سهل محرة كل عدميك كسعباني إيه أنا ما عبيتك زي أبهر كأن زي العالم كنبري እግዚአብሔር መስገን ቃለ ሕይወት يسمع لنا آمين بملئتات مزمور 23 قبل معشخا يوعلني نابز عرفلو ما يمرحني نسخا ننفسي تهدا بزعبا غزا رسنا كنصلخو لنا سلطان يهدو نسف فلطت يهدو حبتي ايدلو طعم بلعي ايهدو شلمات ورق ايهدو نسف زهدو تمس املاح منبار منفس املاحي نسخا ننفسي تهدا برباربا دنموت كان تخدكو نسخا مساي خامو كفو ايفرحني نسخا أبكر مجد صلاتي ما أدت تسرع علي نرأسي بزيت تلاخيو سوى أي جرب بالله بحقي سهل محرتن بكل عدميك سعبانيا أبيت إجابير كا نزل عالم كنبريا سلازي إذا زجبر قويتا إذا زجبر قاسان تايو بحقي أمون إيه حراي كال كيس قرنا يا خلنا تأمني وقاسايت بال كيس قرنا يا خلنا هلا نادا بحده يسمع الله ده هو تسمع لهم أبا سمع لهم من الملكين هراي أبتا أمني وقاسا كيس قرنا خلنا أبتا حانت تقصخن استغلا أنا حديث كده أنا هواي قواسائي صبو أبينا نرخبو إلسابية حفتنا أنا تقومي أنا مسحب كرس دي بالله متاعي أجوخ حاجزك وانجيل يوحنس مراف عسرتي مراف عسرتي أجوخ زحبتي مساخ الله thank you أبير سوي بارو هو التحيا واي قواسا انتايلو التحيا واي قواسا نباقعو ببش ما نفلتان التحيا واي قواسا نباقعو أقدمي أني خيد أبصلو خوينو تفاقرو دكشو تصليو ገንዘቡ አብጅቡ አቀሚጡ መስኡቱ ዝብል ዘይኮነስ በግብር ዝምህር ቀቅድሚ አኒ ኸይድ ኣብ ፍቅሪ ኮይኑ ፍቅሪ ይምህር ኣብ ቅድስና ኮይኑ ቅድስና ይምህር ኣብ ሓቂ ኮይኑ ሓቂ ይምህር ምጽዋት እንዳመጽወተ መጽሙት ይብል እንታይሉ በብሽመን ቀቅድሚ አኒ ኸይድ ኣብ ልሙዕ ሻኻ የውዕለን ጽሩይ ማይ የስትየን ኣባይ እንተራእይኻ በጅአን ሓልፍ ሕጂ ተቀዳመይቲ ዮሐንስ ካብ 1 ክሳብ 11 ድሕሪኢና ኣባይ ተዓሰባ እንታይ ዝገብር ዓሰባ ስለ ዝኾነ ብዛዕባ መጓሰ ስለ ዘየገድሶ እንድሕር ሽግር መፂ ነተን ኣባጊዕ ገዲፍዎን እዩ ዝሃድም ኢሉ እሱ ግን እንታይ ኢሉ በጃ ኣባጊዑ ይሓልፍ እቲ ሕያዋይ ጓሳ ነፍሱ በጃ ኣባጊዑ ይሓልፍ ስለዚ ኢና ኸ እሙኒ ንብሎ ብምፍጣሩ ጥራይ ዘይኮነ ብምምጋቡ ዘይኮነሲ በጃ መጓሱ በጃ ህዝቡ በጃይን በጃሁምን በጃ ሓጣን ዝሓልፍ ህይወቱ ዝኸፍል ስለ ዝኾነ بوش جنائنا أموني قاساي نقوله مالت እግዚአብሔር መስገን እንቋ عجبتنا سقاويان أسوار سقا حزوم زعجبو بنعجب ناي سبسلطان عالم انቋ يكوننا እግዚአብሔር መስገን ስለዚህ قاسانا زيو እተኸላይቲ ኣዝዩ ሓል የለይ ትብል ብዛዕባ ሓልዮት እግዚአብሔር ሓንቲ ጥቅስ ተረኺብና ክንሓልፋ ኢና ማለት حراي زم أفكم زي كفتكم زلهم كأ أزيو زحال يلي أزيو زحال يلي هل لنا ده بحده؟ هل لنا؟ حراي ما زي أخ من طلعي بالله خي من تلكوا أخو الله استدالهم تلهم حراي زحنا بلاد صنحنا همانسي ولا تا 21 ولا ذا يوحنس 10 قاسا وينو خمي كم زحل يلنينا هنريد انينا بتعمي وتوسخ ده امريكا الدوسي እግዚአብሔር نبعلم سنسي حاليوت يزرئي فقري يزرئي معبعاب يزرئي محلاو كا
ካልእ ከይመፅዎም ምሕላው ከዓ ብኣፍ ደገ ከዓ እዩ ዝኣቱ እምበረይ ብሰረኣ ኮይኑ ተዓፂ ይኮነን ዝኣቱ ብዙሕ ከም ጓሳ ኮይኑ ዝገልፆ መፅሓፍ ቅዱስ ብዙሕ እዩ ዘሎ እግዚአብሔር ጓሳ እስራኤል ከዓ ይብል ኣብ ኦሪት ከምዘ ዝበልኩም ጥቕስታት ብዙሕ ንፍዕቲ ይኮንኩም نفعت እግዚአብሔር መስገን ቃለ ትሕትና ይድሓን ኣብ ቀዳማይ ጴጥሮስ 5:7 እንታይ ይብል ንሱ يحاليلكم يمو نخل حاليتكم أبو أودغو نسو يحاليلكم مسناي ولد حاليوتا تحاحيزو خجلس كله نسخاتكم وكا كفاءات كنسخهم ندكهم هي صبق هي مهاب كافلتكم بتفترة سبسي نرأسو زي بلعو ندكو نرأسو زي تخدنو ندكو نرأسو زي تمهرو ندكو يزنبر سب نولد يزنبرين سلازي نسخاتكم وكا كفاءات كنسخهم ندقهم سنة هياب كافلتكم ولادو انقاقحو لمنوس امن زهبو كاباهاتكم سي من الله سلازي استخاتكم وكا كفاءات كنسخهم ندقهم سنة هياب كافلتكم اتسماياو بخم قدا كندي ابزيحو زيهبوكم يلو سلازي نسوي حاليلكم يمو نقول لحاليتكم ابو اودغو اتا سالسيتي كما اسرتي فتيحو تبل مالت كما اسرتي فتيحو تبل الراي كما أسرتي فتيحو تبل أبونا هيوتي إذا ويت أبيلا نيري كنا يرأخم من قريتها no it's okay كريم كلكم أنا وين جزار سيدهم جاءتي لهم معنتي التحزوا لي تجملين على قلنا تسلج نبرة جنابتنا كنزح جي كاتب الوزن نبركس نيراتني بزعبة محلاي الراي أب يوحنس 14 كاب حدي سجع سلسته لبخم أيشبر أملاخ إمانو بعيون إمانو أبيت أبوي بزح محضر الله إتي أنت زي اللوسي مبالكم نيري سفرة خدال وركم خيدال له كيدا سفرة مس أدالو لكم أبتأنا زلخو نسخاتكم أبو من أنتي كتكونوا تملي سمتي مو ناباي كوستوكمي ستيرسي نايبا حقي مسؤوخة من خووني تسعر كل جزي كاب بتن احنا نقبره مسؤوخة نتسقع خمزلنا يمهرنا مالتي زي مساعد خيط قوني لي يحاليلنا اللو ناقون خنتسوين ينقرنا اللو قال هيوت يسمع لنا هيوت حبتنا قال هيوت يسمع لنا إتا حاليوت نايز مدرزي تراي زي كونه كيدا سفرا خدال والكم تملي خواسدكم نزل عالم كا مساي بحاجوس كتنبريهم بتعامي فتصم زخانه حاليوت راي ممر سارة مش أنا دما إساس 4 هذا 10 كاب 10 جميل كاب 10 سلسته كان دبي مساحة إمو هاي تفرح أنا أملاكا يمو هاي تشبه كبر تعكا كرد عكا يماينتي إتكانسر إد صدقيون كدقفك إيه نو توم عبا خازن صرو كلهم كنورو كحفون يوم مصار التقادما كم زينبرو كفونون كتفون يوم أنا يماينتي إتكا زهز هاي تفرح أنا يمانيتي إركاز هس هاي تفرح كدقفك إيه زبل زابير أملاك يمو نتون والدا دروخا كبداليوم هاي تفترك ومن كإيخا إتوم زواج أخاد ما كنتم كم قال زينبرن كفونيهم اللي هو اسمع لنا ممهر سارة نايت اسفقال أب ساعتنا بجزء إن كانتهم إجزابير زمنوا بأكل زتفسم قالي مساخا يمو أي تفرح أنا أملاك يمو أي تشبر كبرت عكا خرداكا بيماني تصدقايون كدقفكاي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ግሩም ዝኾነ ቃል እዩ ስለዚ ኣዝዩ ዝሓለ ኣምላኽ ሳሙኤል ሓውና ኣብ ቀለሴ 2:14
هراي نتي بحجاجات زقاومنا زبعسنا زنبره بإيد تصحفت عدا دمسيسو خا نو أمسكل شنكيرو كما أكرار حوا تأكد مس قال هوت يسمع لنا نتي بصحفات زقاومنا بدمو أمسكل كما أكل أرحقوي سبسي مجمريا نابرهوا كم ساكا خلو نتسقم كايز علي الكمالات نابتعنا خم ساكاس نتحمامي زفوس نتموت نغرحكا بموت موت تاريخو هيوت هابي مالت امسكل شنكرو ما اخلا حنوت بحقاقات زقاو من الناس نبرلك قال هيوت يسمع لنا ساميل حونا اب قداماي ابتا كما اسرتي فتيحو تبل زلا مزمور اب قداماي بيتروس معرف سلسته قصري 10 تشعتن كنببيه انت عايزبل كريستوس دما ناب املاخ من انت قربنا يلو نسو تصادق سلاتهم عمزتي حنسا اصلاحاتيات موته بسغا موته بمنفس غنا هياو كونه بو خيدو دما نتوم ابيت ماسرت زنبرو منافستي سبخلهم نتوم ابيت ماسرتي زنبرو كما اسر حاتيات ناصا سلازوصانا اموداتا انت عايزبل كما اسرتي كفيتو فتيحو عداي كفيلو الله بمنتا يخم زدحانكم يلو بوركن ببرورن ايكونن بمنتا يدحينكم يزبلنا دم كريستوس بخبر دم كريستوس مكر بوركن ببرورن ايدحانكمن ازغا اب قداماي بيتروس معراف حاده قصري 10 شمنتن 10 شعتن هنا نرخبه مالت رومي 10 شمونتا هاي رومي 10 شمنتس رومي خندي نو 10 شمونتا 10 اسكن ببيا السابيت حفتنا اوه راي كبواي رومي نحن حدكم مفقار انت زي كوينو مس حدا كو عدا اهلهم مخنياتو اتي بنصف اتو نبصايو زفكر نحجي فصيمو ايو اتي ايتزمو ايتقتل ايتسرق بحسوت ايتمسكر انا حدكم سؤال انت زي كوينو مس حدا كو عدا اهلهم ስለዚህ عدانا هي هلوانا እግዚአብሔር መስገን በጀካና ይፍቅር ዕዳ ንአምላኽና بملء لبنا خنا فكر نحواتنا خا نفسنا خنا فكر እንደዘይ ኮይኑ قال عدا انتي قاللكم يتسري زلكم لان حدكم مفقار እንደዘይ ኮይنس قال عدا ايهالكم قال عدا يبلكم انتي تخفيلي تستخفل خفليتك برور ورق ايكونن ወይ كبر عنق ايكونن تستخفل خا دم كريستوس يو ስለዚህ ነንሕድሕድኩም ምፍቃር እንደዘይ ኮይኑ ካልዕ ዕዳ ኣይሃልኹም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን በጣም ደስ ዘብል እዩ እዚኣሲ ነታ ክሳዶ ተዘክረና ቦይ መሪጌታ እቲ ብዙሕ ዕዳት ሓደ 100,000 ተገዲፍሉ ድሓን መፋልሲ እንካይ ድሓን ገዲፈልካ ኣለኹ ኢልዋስ حلف له 10,000 زؤودو زنبره سب كا بخسادو خزهولو تذكرنا دوزي اتوسي بتعمي وانجيل ماتيوس معراف 18 كاب 21 كساب 35 بدل حوخا محداق زبلا رأستي بزوح كحدقلك حدت حدق هيوت من انت تركب نسبات هيوت هاب زبل لكع مساعات خدلنا يا مالتي عبت جزيتي حدا مكليت كندا يشرف نيرو 600 دينار يشرف نيرو مالت سلازي تبع العدا كندا يتحدي قال له حدا الشح مكليت مالتي 6 مليون دولار دينار تحدي قال له مالت عاميه بالله نزخ خفلو غزي هبنا ابز بلالو بزعبا زعدا يتشجر عدا خا تسري زلكا الله سلازي عدو تسري زلو كمتي السابيت حبتنا زغلصتو 6 مليون دينار زتحد قالو سبغن 100 دينار نحو حد قالو ايكاله
سلازي كحدقلنا ندلي ناي احواتنا ناي سدرانا ناي غربابتنا ناي ملغالاغلتنا ابسان دحر نصبصب كوينا كن املاح كانت سريز وز نبره كصاباصبنا بتعمي كنستوعل لاز غبانا كبرت يهبلنا እግዚአብሔር ጸጉ ይብዛልክ ኤልሳቤጥ ሐብተና ስለዚህ ተሰሪዝሉ ሎም ዕዳ ይብልካን ተሰሪዝሉ ከበቀ እንዳመስገና አብ ክንድ ዝኸይድ ቁሩብ መስከደ 100 ዲናር ዝውዶ ሰብ መስረኸበ ነት 100 ዲናር ከፈለኒ ኢልዎ ሕጂ የብለይን ግን ከኸፍለካ የመስበሎ ከሳብ ዝኸፍሎ እሱ እንደቁን ሰበይትን ይእስርዎ ኢሉ አብ እስር ቤት መስእተዎ እቶም አገልገልቲ ሽሕ መክሊት ወይ ከአሱሳ ሚሊዮን ዲናር ከሕደገሉ ዝራአዩ الشح مكليت زقدف قالو نأكله بسنكي 100 دينار أبيت مع سرت تي ومسبلوا تسويعهم أمسوي أنا عق مثل السان كده يكون عدا خاسر رجال كان الصاخ عدا حو خاسر رز إيدون قارون عسيركم نبتي حو زيت أفع حسخو زيد كس نايزل علم سقاي دربيو نسقاتكم كا نفس وقفكم نحوهم بلبهم أبسان دزي حدكم أتسمعوا بهم كأخم مخبركم يعني السلقالاتو زابير استمسجنا يخون ماتيوس عسرت شمنته كاب عسر شمنته كاب عسران حدن ساب سلاسان كلتنا قال هو يسمع لنا إلسابية حبتنا هراي كم فقط زابير أبزلهم معنتي زرعنا يو تنزلوانا قرب دقائق لومي انتاينا تماهرنا خاب قبر هوريات معرف عسر شمنته لومي انتاي تماهرنا تقدماي باولوس او كورنثوس زبل نبره كورنثوس انتاي غيرو باولوس ناب انصوكيا كم تملسه باولوس اب افيسون كاب افيسون ناب كورنثوس كم تملسه زبل بفلا اب تقدميتي ارستي من البعد دحري لكم زعاتهم تلهم او كثر عسر شمنته انتاي زبل ابزا ختما بزح نفسات اللواني سلازي تزارب انبر سق ايتبل ابزا ختما انت اللواني بزحات نفسات اللواني سلازي تزارب انبر سق ايتبل يغريتا قصرت الشعاتن عسرتنيا عسر شمنتي لنيرة قصري الشعاتن عسرتنيا قويتا خاليت برأينا باولوس ترأيمو أبزا ختمازيا بزو حزب سلازلوني تزارب دامبر سقايت بل أنا مساقا يمو كوفو خقبركا زقربكا يلبون سلازي أي تفرح تزارب مبر سقايت بل تزارب مبر ولا بحق علم جبن كفتسا من نار آية نزملكوتو أكال زي حبرة وي نتقداي كدحني له زي حجزة بجبننيا كحتات جدني يبل مالت سلازي تزارب بنبر سقايت بل مساخا يمو كوفو خجبركا قربكا زخيل يلبون سلازي أي تفرح كويتا ليت برأي اتمستير انتايو زابير بقاتري الزارب أنا جن بليت استوعال كويب تبقاتري كنقول يزوع علنا توم قدسان بليتي بصلوات مساعته نتقاتر استعواج أواج أولس دكيسون دزنبر بزليت زي نزع أواج جاي مسموع النيرو مالك هبسي أنت ما هير أنا مثلكم أبو مرجيتا الرأي إجابة كل جزء درار ألتنا يهبنا أيو درار ألت كأ نايس قاد راح يكون أصلا منفس هارور دلوا سبات كريء كله قويتا ممهر سئنهم صقنا كيبلو عدالي اللوم مالتي لذي نخلت يوم يراقبوا مالون نهتم كهبو زقبوا من نهتم كقبلوا الزبهجون أمام كحضروا معدلين لذي نبقاوس تبعت يبو منفس قدوس تزاربوا كيلو مالتي لذيذ እግዚአብሔር ከመይሉ ከምዛ ሓደልና ድራር ዕለትናስ ከመይ ገይሩ ከም ዝህበና ቃል ኣምላኽ ክንህጎን ክንደልዮም ከለና እዚ ከምዘይ ንስኡ ነው ኣብቲ ናይ ሊድያውን ተርእና ኣብቲ ማይ ኣብቲ ገምገም ባሕሪ ኣብቲ ተናንስቲ ዝረከባሉ እዮም ከይዶም ስለዚ ሃረር ዝብላ ዝናፈ ኣብ መንፈሰንስ ስለ ዝነበራ እየን ከም ሊድያ
ፀዊዕዎም ማለት እዩ እግዚኣብሔር ናብኡ ንክኸዱ ስለዚ ዝተፈቃደ ኣምላኽ ከመይ ረቂቕ ምዃኑ ከመይ ፆምካ ከምዘይሕድረካ ጓሳ ናይ ብሓቂ ዝክንብሎ ፀናሕና ናይ ብሓቂ ትጓሳ ምዃኑ ከመይ ከም ዝጓሰየና ትርቀቱ የርእየካ ሜላ እናሃበ ምትዕበባዕ እንዳሃበ ሜላ እንዳሃበ ከዓ ትድዛረብ ንሱ ከምዘይኮነ ትዛረብ መንፈስ ቅዱስ ምዃኑ ትምህርቲ ዝህብ ዘሎ ጎይታ እግዚኣብሔር ባዕሉ ምዃኑ እዚ የርእየካ ሓቅነት ናይቲ መፅሓፍ ቅዱስ ሓቅነት ናይቲ መልእኽቲ ሓቅነት ናይ ወንጌል የርእየካ ተረዲኣትኒ ኣነ ኣንየለይ ፅንልኩም ሰማዕኹኒ ብጣዕሚ ፅቡቅ እቶም ንቃል ኣምላኽ ሃረር ዝብልዎ እግዚኣብሔር ጓሳ ከም ዝልእኸሎም እቶም ንቃል ኣምላኽ ከም መሓላለፉ ባህግን ድልየትን ዘለዎም ከዓ እግዚኣብሔር ባይታ ከም ዝሰርዓሎም እያ ተሓሳብ ምስታ ኩሉ ዝሓልየለይ ዝበሎ ከዓ ብጣዕሚ ምስኣ ትኸይድ ስለዚ ከዓ ጳውሎስ ዓመትን 6 ወርሕን ክንድዚ ኣብ ካልእ ቦታ ተቐሚጡ ኣይፈልጥኒ ምክንያቱ ክንድኡ ክቕመጥ ዝኸኣለ ግን ኣምላኽ ስለዝኣዘዞ እዩ ማለት ስለዚ ሕራይ መዓዛ ቅዱሳን ሓብትና ሕራይ ኣቦና ቃል ሂወት እስማዓልና ኣነ ከዓ ካብዚ እንታይ ተማሂረ እግዚኣብሔር ኣቦና ኩሉ ሻዕ እንዲስጋዕ መጨረሻ ዝደልየና ናብኡ ክንምለስ ሰብ ከዓ የዳልወልና ማለት እዩ እግዚኣብሔር ሰብ የዳሉ ሕጂ ብዓቢ ንዓና ትምህርቲ ኣቦና ዮናስ እግዚኣብሔር ነዛ ከተማ እዚኣ ከምዚኣ ኢልካ ንገሮም ኢልዎ እሞ እሱ ከዓ ብዘይ ምግባሩ እግዚኣብሔር ኢልካ ተዘይጌርካ ሰብ ከምዘይስእል ሰብ ኣይስእኒ እንታይ ደኣ ግበር ተባሂልካ ብኣምላኽ ቃል ኣምላኽ ሰሚዕካ ክትገብሮ ከም ዘለካ ዋላ ሂወት እውን ዝሕልፍ እንተኾነ ካብኡ ሓሊፉ ኣነ ክሕልወካ እየ እንዳበለካ ከሎ ክትመውት ኢኻ ከይበለካ ከሎ ከማን ክንድኡ ትብዓት ዘይረኸብካ ዋላ እውን ኣብኡ ከይድካ እዚ ምስ መሃርካ ክትመውት ኢኻ እንተዳ ኢልካ እውን ክትቅበሎ ከም ዘለካ ምክንያቱ ኣኽሊል ዓወት ስለ ዝበልፅ ማለት ሕጂ ኣምላኽና ግበር ተይልና ክንገብር ከም ዘለና ኣነ ተዘይገይረ ንዓይ ዓስቢ ዝጎድለኒ ደኣ እምበረይ እግዚኣብሔር ብካልእ ሰብ ገይሩ ክሰርሕ ይኽእል ሰብ ኣይስእልኒ ባዕሉ ዝፈጠረ ኣምላኽ እሞ ካልእ እውን ኣብቲ ከተማ ንሕና ንሓደ ነገር ከነድምዕ እንተደኣ ኮይና ከምኦም መሲልካ ከማን ከተድምዕ ትኽእል ኢኻ ከምቲ ዝገለፅኩምና ዓንተ ወይ ርእሱ ተላፅዩ ገለገለ ንመሃሮ ፀናሕና ሕጂ ብዙሕ ኣሎ ካብ መፅሓፍ ቅዱስና እንመሃሮ ማለት እዩ ሕጂ ንኸተድሕን ሰብ መሲልካ እውን ክትኣቱ መሲልካ ንኽፍኣት መሲልካ ደኣ ኣይትእቶ እምበረ ነቲ ፅቡቕ ንኸተድሕን ግን ዋላ መሲልካ ኣቲኻ ቃል ኣምላኽ ምሄርካ ንሓደ ሰብ ካብ መዓሙቕ እንተደኣ ኣውፂኻዮ እዚ ዓብይ ነገር ኣነ ካብዚኣ ሎም ምሸት ተማሃርኳ ዝተባሃልናዮ ግበር ተባሂልና ክንገብር ከም ዘለና መሲልና ከዓ ነቶም ዘይድሓኑ ከነድሕን ከም ዝግባአና ምክንያቱ ኩሉ ግዜ ዓለም ዝመስላ ጥርሓ ትኸይድ ግን ኣብ መንጎ ከዓ ሰብ ክንደይ ከም ተድሕን ከም ትኽእል ካብዚኣ ተረዲኣትን እሞ ቃል ሂወት የስማዓልና እግዚአብሔር ይመስገን እዚኣ ንኻተረዲአ ቃል ሂወት የስማዓልና መዓዛ ቅዱሳን ሓብትና ብርግፅ ቅዱሳን ኣቦታትና ከዓ ከምኡ እንዳገበሪኦም ነቶም ክንደይ ነብሳት ዘድሓኑ ዮሃንስ ሓፂር ንኣትናስያ ካብ ምንዝርና ሂወት ቀድሕና ዝኸኣለ ኣብኡ ኸይዱ ብምንዝርና ከም ዝደልያ መሲሉ እዩ ካብ ኣፍ ኣጋንንቲ ኣድሒኑ ናብ ንስሓ ዘብፅሓ እሞ ናይ ብሓቂ ኣብቲ ዘለዎ ከይወረድካ ማለት ኣብቲ ናይ ቅዱሳን ኣገልግሎት ተፃሒፉ ከም ዘሎ ለኣብዳንኒ ኮኖሙ ከመ ኣብድ ወድህረ ኮኖሙ መጥበብየ ንዓያሹ ከም ዓያሻ ኮይኑ ቀረቦም ዳሕራይ ግን መለቦም እዮም ኮነ ወለሃጣኣንኒ ኮኖሙ ከም ሃጥእ እንዘይኮነ ሃጣኣ በቅድመ እግዚኣብሔር ንሓጣኣን እውን ከም ሓጢአተኛ ኮይኑ ቀረቦም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሓጢአተኛ ዘይኮነ እሞ ነቶም ኣብ ዓዘቕቲ ዘለው ኣብ ሓጢአት ዘለው ኣብ ፅልእ ዘለው ካብኡ ዘለዎ ንኸተውፆም ንዓኣቶም ኣብቲ ዘለዎ ወሪድካ ኢኻ ተውፆም እምበር ኣብ ጉድጓድ ንዘሎ ሰብ ኣብ ላዕሊ ኮንካ ንዓውፃ ኢልካ ስለ ዝፅዋዕካዮ ጥራይ ብዘይ ሓገዝ ክወፅእ ኣይክእልን እሞ ብጣዕሚ ዓብይ ሓሳብ ዓብይ መገዲ እዩ ሕራይ ሳሙኤል ሓውና أبو مرقدة قال تسمع لنا أنا كأسيب أنا يبعل ناي ريسكيلان أكيلان يعني طعمي زوم سب حدار
ናቶም ብርትዕን ናቶም መንፈሳውነትን ይዝገርመኒ ማለት ሓስቦ ፀኒሐ እጂ ንአጵሎስ መንገዲ አምላክ አጥቢቆም የሚሂሮም ንሱ በመንፈስ መይቁስ ይምህር ነው ሊቂ ምሁሪ ግን አጥቢቆም ከሚሂሮም እጂ እቶም ሰብ ሓዳር ብጣዕሚ ማዕረኸንደይ ውፍያት ከም ዝነበሩ ዋላ ንሐዋርያ ቅዱስ ጳውሎስ ደገፍቱ ከም ዝነበሩ ዋላቲ ሮሜ ምዕራፍ 16 እንታይ ዝብለና 16 ሮሜ ፍቅዲ 3 ነቶም በክርስቶስ ኢየሱስ መዓይተይ ጵሪስቂላስን አኪላስን ሰላም በሉ ንሳቶም ኣብ ክንዲ ህይወተይ ክሳዶም ዝሕለፉ ብዘለዋ ማሕበራት አሕዛብካ ዘመስግንዎ መንበር አነ ጥራይ ዘይኮንኩ ዘመስግኖም ዘለኹ ማዕረኸንደይ በቃ ህይወቶም ስለቃ ንጎይታ ከም ዝሃቡ ንክርስቶስ ከም ዝሃቡ ይገርመኒ ምስ መን የኸነጣጥሮ ፀኒሐ ምስ ከም ሰብ ሓዳርሲ ኣብ ቃል አምላክ ኣብ መጽሓፍ ቅዱስና ጻሒፉ ዘሎ ምስ ሃናንያን ሰጲራኔ ከረአዮም ፀኒሐ ማለት እዩ እግዚአብሔር እንተጸልይልካ በቃ እታ ቤትካ በቃ እስታይ ትኸውን ማለት እዩ ዋላውን ኣብ ዘመንና ማዕረኸንደይ ኣብነት ክኾኑና ከም ዝኽእሉ ንጎይታስ ልክ ምስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ደገፍቱ ምስኡ ኮይኖም ዱካን እንዳሰፈዩ ልክ እታ ቤቶምን ከም ቤተ ክርስቲያን ይብላ ጀሲ ብጣዕሚ እስታይ ከብሎም ፀኒሐሞ አምላክ ርዳአና ማለት እዩ አሜን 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 ሳሙኤል ሓውና ብጣዕሚ ጽቡቅ أنت عندي اشتهي دخوس خلا هراي بعدكم تعينوا بمريجيتا ريتا أتصل فقاد أنا خانتا جريماتنا ناي برسكيلا أتتمهرتنا يوحنسي قنوع خمزنا برا مسرت كم زخوانا سلازسي قدس يوحنس كا تقدسنا ويت تتمهرتي زحابو قنوع تمهرتي كم زنا برا من قد سألاقي خمزنا برس أبرسكيلا أب أبولوسن رئينايو كم يجرو من قد أريجلهم كم زنا برا ما نبناكم أو خمسة قالوا سلازس بتعمي زي جريماتني أبزي تمهرتي እግዚአብሔር መስገን ኣብትርእሲ ዝበልኩም ወድንቅ ዝኾነ ስራሕ ዘስተንተንኮ ኸዓ ቀላውዲዮስ አይሁድ ብምዃኖም ካብ ሮማ ምስ ሰጎጎምሲ ንምንታይ ተሰጊጉና ካብ ገዛና ካብ ስልጣንና ኣይበሉን ነቲ መስጎግቱ እውን ንክብሪ ኣምላኽ ምውዓሎም ነቲ ንሕና ክፉእ ዝመስለና ግን ንበረኸት ንክፉእና ኢሉ ዝመፀስ ንብዙሕ ሰናይ ክንጥቀመሉ ከም ንኽእልካ ካብ ጵርስቅላን አኪላስን عبد تمرتي إن أنا مهار سلقالاتو إخزابير استمسجنا يخون لومي أبونا خاب مونغو قبعة مسيام يوم صلت كفي توملنا حجي أب أخيبانا يسبخا قبعة سلزلو كي تشاغلو بخامو خنردو جزينا يأكل علمو خلهنا نصلوت ندالو أبونا حنتي نيراتنا أنا إيدي رأي رأكم من مالتيو هراي رسيهم من اللهم تطالي مثلا أي رسعكو خن نزل دقائق ينزري أنزل لهم أوكي أخي تخين صدحان كتل دحاني واتي هبتي هلا وانا كتل دحان أنا سي كله مهركم من عندكم بتعمل تبغى خن مهر إحنا حنت التمهر كواجنا بزيا أبتاع وزر شدش تسي نساتهم مستخارة خروة مستعرفوا جن كدانو نجيفو دخيمو أمين دمكم أب رؤسكم يخون أنا نصيه كاب حجة خارناب هزاب خيدي بلوم تحرى أبتات شعتة قبلكم لنا يخون برعي خاطر عيوة حجة خمت عن تويز بالكمنا أبكتري ولا يندد عشوي يحرق مدر نايلبو دي أنا عند أتمهرن حجة قوي كم تطولوا ناسي لبن كلالي تنزمرمر نايلبو سلازفلته بحرى ليت ترعيوة قبليت برعي خا صنح أي تحرق علونا أبز بزحت مهرم ذلك إلو قاعد صنعني عوا بزح نقمتوين كم زحجين مثالي أبناي قبل ناي منش ناي أبلن قايل إمتى أبلن قايل المحجي نناتهم مسوعة قبي أقريبهم بعين حكي نناتهم أبيلهم قلنا ناي لبوس لزفلت ناي قايل ناي بحق بنبوس لزي بلو ناي أبيليو أمسكينوه موزي أنا تمهر الناس ناي لبنا خا أبتين صرح خونتات سخول الجزيسي نسب كريلنا ويسب قبلنا زي كونسي
نأملخ سلز زريرنا بناتو من قد ديرنا خنكيد كنفت إلى كم آية ستانتين هذا قصرش الدشتر مريشوخ أبتاعت شعتن عسرتن برأيخ رأي خلص عند تجاجي خون قرتي حق زني تبغى الله هو تحبتنا مخنياتو نمن يخوم زبلهم زلوا إني نسب مكدونيا أي مالتي نسب مكدونيا ناتا تعرفون مخنياتو خردو أي كعلون كردو خايدلين أكاب كتري حمشة سلاسن تيمتيوسن كام مكدونيا مسوردو أولوس تنس كريستوس مخانو نايهود نامسكره بعيو تقال صنيعو يمهرم نساتهم مسعرفو مستخارا خرون مسعرفون غنا كدانو نجيفو دونكم ابر اسخمي كاوص يدما نابت يوستوس زبحال እግዚአብሔር ዝፈርሕ ሰብኣይ ቤቱ ኣብ ጥቓ ቤት ጸሎቶም ዝነበረት ኣተወ ክሪጶስ እትመራሕ ቤት ጸሎት ድማ ምስ ኩሉ ስድራ ቤቱ ብጎይታ ኣመነ ካብ ሰብ ቆሮንቶስ እውን ብዙሓት ሰሚዖም ኣመኑን ተጠምቆን ጎይታ ኸኣ ኢሉ ሽዑ ማለት እዩ ትኽክል እግዚአብሔር መስገን እቲ ዝደሊ ሰብ እግዚአብሔር ድልየቱ ከም ዝህቦ ነቶም እግዚአብሔር ገይረልና እንድሕር ዘይተቐቢልናዮ ግን ደንኩም ኣብ ርእሲኹም ኢልዎም እግዚአብሔር ብምሕረቱ ሐዋርያ ሊኢኽሎም መምህር ሊኢኽሎም ተኣምራት ገይሩሎም ኩሉ ነገር ገይሩሎም እንድሕር ዘይተመሊስና ግን ደምና ካብ ባዕላህና እዩ ኣነ ንጹሄ ካብ ሕጂ ኸኣ ናብ ኣሕዛብ እኸይድ ኣለኹ ኢሉ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጊዜና ይኣክል ኣሎ እሞ ከም ፈቃድ እግዚአብሔር ብጸሎት ክንዓጽዎ Thank you أبانا قال هو تسمعنا هراي نخلهنا قال هو تسمعنا بسم أبن والدن منفس قدسن سماين مدرن بحرن أبعتهم زنورو زرعين زي الرعين زفتركا هياو እግዚአብሔር أملخنا نمسكنك لنا قدسن هياو እግዚአብሔር أملخنا نزغزي زنعنا خون سለ زهبكنا نمسكنك ጸጋኻ ረድኤትካ ሓለዋኻ መጋቢነትካ ፍቅርኻ ስለ ዘይተፈልየና ነመስግነካ ኣቦ ሰንበት ጎይታ ምሕረት ስኻሞ ሰላምና ሃገርና ሰላም ንጎረባብት ሃገርና ሰላም ነዛ ንነብረላ ዘለና ሃገር ሰላም ንኹሉ ዓለም ኣውርደልና መዓትካ ኣውርደልና ምሕረትካ ኣውርደልና ካብ ንፈርሆ መከራ ሰውረና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ስኻ ዘይተኸብረሉ ሓሳብ ስኻ ዘይተኸብረሉ ዘረባ ስኻ ዘይተኸብረሉ ተግባር ኩሉኻ ውሽጥና ጓሓፈልና ስኻ ውሽጥና ከም ንጉስ ክብሪ ብደገና ከም ቀጽሪ ሓዊ ኹነልና ዘስተውዕል ኣእምሮ ሂብካ መወዳእታና ጸብቐልና ቅዱስን ህያውን እግዚአብሔር ኣምላኽና ዓይንና ካብ ንብዓት ልብና ካብ ሓዘን የጋርና ካብ መንድልሃዝ ነፍስና ካብ ሞት ሓጢኣት ዓቅበና ዝሓለፈ ኣበሳና በደልና ዕሽነትና ክፍኣትና ድኻምና ይቕረበለልና نزمت كاب بدل كاب أبسا كاب كيم كاب تمكحتي كاب شارنت كاب كل جبر سيطان عقبنا قدوس እግዚአብሔር أملاخنا بركة النبيات وحواريات بركة صادقان وسمايت بركة تقوهان ملاخت بركة رديت نادينا قدس دنجل مريم بركة كلهم قدسان نايزا معالت زياخ فلنا زستوعل أمره بكا مودعتنا زبغلنا قدوس እግዚአብሔር أملاخنا سلازي قبعيزي سلازي عقل قلوزي نمسقنا كالنا ቅዱስን ሕያውን ዘላለማው እግዚአብሔር አምላኽና ጉባኤ ቅዱሳን ከም ዝባረኽካ ጉባኤና ባረኸልና ንሰማዕናዮ ቃልካ 30 60 100 ሰናይ ኣብ ልብና ፈሪዩ ብህይወት ክንነብረሉን ከነገልግለሉን ብጸጋ ብረድኤት ኣይትፈለየና ምሳና ከም ዝውዓልካ ምሳና ሕደር ኣብ ሰማያት ነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናዕለት እንጌራና ሎማ ሃበና نحنا نزبدلنا بدلون كم زحدقنا لهم بدلنا أبسانا حدقلنا كاب كل خفاء نحنا نمبرنا فتنا يتأتونا منقستن حايلن كبر النزل عالمنا تكايمو أمين وعدينا قدس دنجل مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك بحلنا أخي دنجل أخي بسقاخون دنجل أخي عدك زابير قويتا سراويت سلام لك الله سخي كابنست برختي أخي فرما حسن كون بروخيو وملئت سقاك زابير مساخيو وفسيت دس بلكي حتياتنا خحد قلنا نفكر ودخي يسوع كريستوس من تانا محرت لمنلنا نزل عالم عالم امين صقا قويتانا مدحينا يسوع كريستوسن فقر املاخن حبرت منفس قدسن ابصرها صيون ابلع القدسان ابوتاتنا حواريات كم زورده حجون ابلع علينا ابلع كلكم عصفن دربن كوين يرد سلا قالات እግዚአብሔር ይመስገን ይሁን ሰላም ለይቲ ይحضرنا
آمين قال هو تسمع لنا بنا مملسكم زابير يرضى قال تسمع لنا تسمع لنا ربنا آمين آمين نقول كبير استمسكني وتسمع لنا برخليتي آمين آمين كلهم نحن